تخال دمت خسم العيو سلام قيت عكا وقني برقيت نحول دمت خال دمت خال دمت خسم العيو مقالع فتح يتبع انت مقفر خزبو فتوعد دمت خسم العيو قفت غربا قف أمريكا قحيت كان اوتي خالين متارلتي كدف تانيكا لا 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 السيطان بتولود يقدر في بحيلي رخي قيا ما تحانيتم كم نادر قيخم نايتوالي كل يوم عين تمر عين التمامر كل يوم سوعت كفيلان عسن كيلا يا زخاقر كل يوم وسخنا تحم مقالح كل يوم تدعموتنا دتاك ميلان وموت نفرح نصف حسبوش دنا ينسخن بخام برقيد نحمد وتبا خلاص الجبنة تولي تالغا فتحكو بغصن قيو حاتينا وتنعات سلاسة عمت ربريبنا كو بزل والدبات يحرفونا ايه يحرفونا ايه يحرفونا ايه يحرفونا ايه نسخ فوي سراوي تحرفونا ايه قوم مثل بالبال تاريخ برشو تمت ببال حارخ قبرة خدري إذا حلال إذا حلال إذا حلال يحلفون ناية يحلفون ناية يحلفون ناية يحلفون ناية نزخ قوي سراوي تحلفون ناية السجف مبر حسب لك يمكان عمرك وردون يلا زمطاد رادكا اتباد خونت كانت غروبا وتحمل سيقين واتينا طبا تشفى كبر حسبي ملأي برقدنا حامدو أنا يبح لي تشفى كبر حسبي ملأي برقدنا حامدو أنا يبح لي اسرح كيف تخقى ورد مقرعات حزب تفعله بتقطان سرعات باحي البرت يوزقله اقدف مسنوات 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 يحلفون ناية يحلفون ناية يحلفون ناية يحلفون ناية نسخ قوي سراوي تحلفون ناية سوق سوميو تخيل كاسوران بخاول السرقوم بسوا اسمران سوق تخلوتي يتلينا اللوم نستزيد نحامل روحك واشتد اللوم تشفى قبر هزبي ملأي برقدنا حامدو أنا يا بحلي تشفى قبر هزبي ملأي برقدنا حامدو أنا يا بحلي سلام كمي تصنيحكم دحان تصنيحكم كمي وعلكم تم زياتكم عنتوي اما لو معلتي مس يوهانس ابراهيم امتينا زلنا سن طباباو يوهانس ابراها كابتن راينا نرحب زلنا يوهانس حوي بطعمي ان اللي سلك زيها اي نو ليتي زلفت عدي طعمي ان اللي يا ريت يا غني اللي نعي مدامك اسكي يوهانس حوي كل غزي كمتي ابز غزان وغورو مبزحت وقزيتي حديث سنة طبابينيا هون زخونا قاشا بدحري بايتو اسلا نجمة
እስከ ብድሕሪ ባይታ ከዓ ምን ዮሃንስ ምስ ነፍስካ ክተላልየና ፅቡቅ ጌርና ክንላለየ ጽቡቕ ጽቡቕ የሪት ሓፍተይ መጀመርታ ንእሸይ ምኽሪ ክህብ እዩ ወይ በቲ ዘለዎ ቁም ነገር ኢልክም ዕዳምኪ ከመስግነ ክደሊ ኣዝየ ከመስግነ ክደሊ የሪት ሓፍተይ ነቶም ብምልኦም ድካታተል ክ ዘለዉ ኣሕዋትና ድማ ብምሉእኩም ደለይ ትፍትሐ ከዓ ኣብ ዘለኹም ዓለም ሰላም ክብለኩም ደሊ እንተእቶም ደገፍትን ህግደፍን ደገፍቲ ህግደግም ሰላም ከም ኣንከይትብልና ገጽኩም ትከወል ሰላም ከይትልና በልዮም እቶም ናይ ህግደፍ ናይ ገለ እቶም ደለይቲ ፍትሕን ደለይቲ ሓቅን ግን ኣብ ዘለኹም ሰላም ኣነ ሓዊኹም ዮሃንስ የሪታ ኣብ ስመርያ የተወሊድ ዓብየ ካብ ኣደይ ፍሩይ ንመላእከ ካብ ኣቦይ ከዓ ኣብራ ካሕሳይ ተስፉ ዳቦና እዚ ትርእየ ደለኪ ቦታ እዩ ዝደለናዮ ዳቦይ እዚ እዩ ዳደይ ከዓ እሱ እዩ ኣብ ኣኽርያ ተወሊድ ዓብየ ኣብ ኣስመራ ስጋብ ሻድሻይ ክፍሊ እምበር ድሕሪ ኮይ ተምሃርና ንንዲና ሳላ ህግደፍ ስጋብ ሻድሻይ ክፍሊ ኣብ ቤት ትምህርቲ ስምረት ኣኽርያ ኤሌመንተሪ ድሕሪኡ ከዓ ኣብ ፍትሒ ድበሃል ቤት ትምህርቲ ተማሂረ ድሕሪኡ 17 ዙር ንሳዋ ወሪደ ኣብ 525 ኣሃዶ ከዓ ነይረ ዳሕራይ ኣብ 2003 ሰንኪለ ስጋብ 212 ከዓ ተመላላሲ ኮይነ ኣብቲ ኣሃዱ ፀኒሐ ድሕሪኡ ብሱዳን ገይረ ኣብዛ ዘለኹ ኣለኹ እዚኣ ተኣክል መስለኒ ድሕሪኡ ቀሲ ኢልና ክንገልፆ ሃራይ ቴንክዩ ቴንክዩ ሃንስ ሓወይ እስካ ሕራይ ኣብ ኤርትራ ተወሊድካ ዓብኻ ሕጂ ከምዚ ትነግረኒ ዘለካ ኣቦካ ትግራዋ እዩ ማለት እዩ ኣዴካ ግን ኤርትራዊት እያ ማለት እዩ ኤርትራዊት ኮይና ሳብ ኣቦካ ኣለካ ፊደም ማይ ማለት እዩ እወ ኣደይ ፀዓዘጋ ዓዳ ኣብ ኤርትራ ከሎ ከዓ ከሎ ኦርኒከይ ከዓ ፀዓዘጋ እዩ ሰዋ ወሪድካ ፀዓዘጋ ገለ በተይሰ ኣይትፈልጦን እያ ትግራይ ኢልካ እንታልካ ከተመዝገባ እዩ ዝፈልጦሞ መዓስ መፅካ ኩሉ ኦርኒክና ፀዓዘጋ እዩ ነይሩ ዳሕራይ የፍሉጡ ካባቶም የፍሉጥካ ሞ ዝቃለሲልካ ድመፅካ ሰባት ዝበይ ዓድካ ኣብለካ ኣብዚ ድሓደ ፅቡቅ ኢልካ የፍሉጥካ ግን ንዓይ ኩሉ ሓደ እዩ ሓቂ ሓሽ ብለክ የዲተይ ሰብ ኮንካ ምፍጣር እምበር ንዓይ ኩሉ ሓደ እዩ ፀዓዘጋ ኮይኑ ዓድካ ድግራት ኮይኑ ዓድካ ሰብ ኮንካ ምፍጣር ጥራይ ተገዳሲ ሓቂካ እዎ ሰብ ኮንካ ምፍጣር እቲ ኣገዳሲ ድሓር ርኢኖም እንሻለካ ንሕና ከማን ከም ሓቂ ከም ኤርትራውያን እዝን እዝን ኢልና ንፈሊ ኮይና እምበረይ ኤርትራዊሲ ምስ ትግራዋይ ድዩ ምስ ዓረብ ድዩ ምስ ዘይተዳቀሎ የለን ግን መብዛሕትኡ ግዜ ኣብቲ ዓድና ግን ምስ ትግራዋይ ተኮይና ቁርብተይ ክሊ ዝበለት ክስተይ ኣላ እዋ ብዝኮነ ቴንክዩ የቀኒ ኢልና ቴንክዩ ኣብ ስለ ጥበባዊ ኢኻ እዚኣ ብርጌድና ሓመዱ ትብል ምስ ረኣኹዋ ብድሕሪኡ ፈትሸ ካልእ እውን ደረፍታት ኣለካ ማለት እዩ ሕጂ እዚ ናይ ስነ ጥበብ ጉዕዞካ ካበይ እዩ ምስ ወፃእካ ኣብ ትግራይ ድዩ ዋላስ ኣብ ኤርትራ ከለካ ኣብ ስነ ጥበብ ትነጥፍ ነርካ ኢኻ ኣብ ኤርትራ ከለኹ እምበር እቲ ደርፍታት ኮ ይፈልጦን ብዙሕ ማልያ ደ ይብሉ ደርፊ እየ ሰሪሐ ዝብለክሲ እዝንዝና ይብሎም ግን ኣዝዩ ብዙሕ እዩ ካብ 2000 ሕጂ ወዲ 35 ዓመት እንደ ኮይኑ ዘለኹ ካብ ወዲ 14 ዓመታት ሒዚ የ ስነ ጥበብ ነይረ ኣብ ካልእ ስራሕ ከለኹስ ግን መጀመርታ ቀዳሚ ተሰራሕ ኳ ደርፊ ወዲ 14 ዓመት ዳርጋ ነይረ እሱ ኮንሱ ግን ኣብ ካልእ ኢና ዓብና ከምዝብለኪ እንዳሰራሕካ ኣብ ካልእ ቦታ ማለት እዩ ሽዑ ይርኣ ምሽታ ደርፈይ ኣብ ኣንጎሎ ሃርምዋ ፀንሑ ኣነ ግን ዕዳጋ የ ዝሰርሕ ነረ ከብቲ ናይ እንዳሰብ እንዳከብከብኩ ገደ እንዳከብከብኩ የ ዓብየ ከምዚ ብደያ ቦን ብደያ ደን የ ዓብዪ ዳርጋኖ ሕጂ ኣብ ካልእ ስራሕ ሰርሕ ዝነበርኩ ታ ደርፊ ግን ናተያ ግን እሰምዓ ኣብ ፍቆዶ ኣንጎሎ ካሃርማዋ ዳሓርያ ማስዮ ከማን ዓንዲት ደሪፍዋ ሕጂ መዓስ ኣትን ኣብ ስነብጠመ ማለት እዩ ኣብ ካልእ ስራሕ ከለኹ ግን ተቀዳሚ የተደርፈይ ወዲ 14 ዓመት ከለኹ እዩ ሕጂ ዳርጋ 20 ገለን ዓመት ኮይኑ ኣሎ ማለት እዩ ብንጡፍ ግን ዳርጋ 16 ዓመት 17 ዓመት ኸም በቃ ነዚ ንስነ ጥበብ ኢለ ከንብሕዞ ማለት እዩ እዋ ቴንክዩ ሶ ማች ሕጂ እቲኣ ዓንዲት ደሪፍዋ ዝበልካያ እንታይ በዕልካ ዲካ ይባዮ ግጥሚ ትህብ ኔርካ ዲካ ብርካ ከለካ እወ እዛ ድብለኪ ደርፊ
قدمنا عندي مهابي أب أنقول ده حرمة دنبور كيا هو أمبرنا عندي أربعة تهبيو كلتا أب على ممتاز أكيم لنا له تم كلتها عندي أبي كم دقارة أنا ثلاثة أنا أوريدي أربعة تدرف جني بيه يا ريتك عليكم زكبر نوح هو ما تسعى يسمع كونن أسمعك أنا thank you يوهانس هاي thank you so much حجي أب تقرأي بهندي عمت مهرت كم زبل كايو أبتي أهدو خانيكا حجي كتوتسك لها كاب إيرترا مچم قلنا نقدر تسوى أوري سكاديو وي تاي هونكا حاوت سيها با خنجمر ما لحر قعزو خانا في السودان يلكاني كاب سودان كأنا بتقرأي يلكان ما سكا كمي كمي يونيرو تاي تسوى أوري سكا حجي حدا تي انت هونكا هاسنكيلكا دحر كمي مثل نيرونا برها دحري سنكلنها دحرك أن عملت رشتاون أنت أي تسفى تسفى لها أوريت كاوت سيخا مالتي أنت هون كاوت سيخا خابي إرتاح لك يا ريتي أنت أي تسفى لها تسفى لكم كتو أوريت أسي إقريت أوريت أمبر واتي خاودا إقريت أوريت أي واتي حجي أخلك للي سوا مسوردكو كمزي يحسبوا منيرا تايلو يمسيلكي انا سحادي ايه ادي يلال ابويك اي يلال سلازي سريحنا بديك اتو تادوالكم نجيرس ابزا بربوري لا ريتو زعنو بلوم بربوري لا ينيرو تبيت صحبه سريحس نا بديك خيدا دي حقازي بلان هاي مانوت ادي فوتو ايام كلو مساعدة عبية دم نبي عاد عبيتني ولادت نيراتني عباية مالتي سريحنا عاق حقزاسي دي تصدونو بلوم يا ابيني شعو افتو بربوري لا بلاك لو غفوت وقال قال كحنا حاسبين يا رجال ديالو حي غيرين ندولو ولا سكار في خاصو انتو مجمره نزوم سوازي ده حرا غدوفن ندو غدوفن ندو بزح يا ابيو عسب وسن شو ما تيسي كم كلو يوم زرا عسب سمعي كون اني ريت يتفلت اني خما زرا عسب سمعي كون عسب مش وسودني كا اسرويت وسي عسب مش كودكو جزا ختحلو الى ما تريفو مني أويا سنك الدلو خد حراي نعم نعاود صابن كيرم أقرب عزو سين عار كبوم قليلو حرمت أني ودمني يخاد بهال قالي ود قليل بهال دحراي ما بزي أبلع لي سقيل لنا أبوت أبوت أبلع لي ناي ما عندها تام مايك تحزن لهم كأ كند قال أم جرم وتي نعدا يكون أنت تابوت بزح مايك متان أو مستقل لنا شعو كيدو خيدو خيدو قرقاد مسرخة به تحيزنا النبرة تأوتيستا أو قد قوار مساعته وخاوه فتأقيله مس حدا خاله أي مالتي وحمد الله ترياس انك لنا أقوانيفا دحريو تامالا لاسو قبرخا قلو قبرخا كم زيها أي ريت حبتي نايزيو مزاريب كايو دان أوه بزح زي ما نسي بعد أنا من البتا قديم ناس لزوات أنا تي دحرينا ندافلتنا يوم كسين ندافلتنا يوم كيد نمبر شكريون خط مالسي كندي شكر كم زحلفكم سنفلت انا بزوغن اني لي حجي اب ايرترا خلها كمتي الا كان يرا انتوي قلت متى تهيب كات فلت دونا عندي تحري اربعه تهيب يوني ريلقا تنكلت دريفونا بالبوم مؤتيون نسخاون اب ايرترا خلها زدرف كايا نحنا نفلت على دو مالسي اب ميديا زوصت على دو عد الرهيب كادونيركا خومتا عينت نخط وص هو انت غير مسيلكي البوم سرح نيره حجي البوم دا سرحكو مچم خمس تريو بينه خا معباي بديا بو معباي بديا د معباي فاينانس ادليو حدا البوم كسرح ولا امره هل خسي قلتي في كانو خطو دو قلتي في كفل كفل تدا بالكا دا حراي نزو كله شجر مسغونه ف تاع البوم يا مونغو بقا دا حراي تدرفتاتي قلمبر حانت لا تكافت يوتيوب كافتن ألبومي نادا تفتي أتقن كتوري تبلان لا بزوح من أسيد فوت درفي نيدي توري تبلان لا أوان أقرأ من قد ساخن أقرأ كي تسفيت أمرها اللي يسئل اللي مساخه اللي أمريكا انتهي لن ما يسئل لكي كليب كسرح أخر لخصي أبا شاول قزاتاني كا قليا تسرحاتا كليب أب تي بي إرس مغرب أبي أما إيه ليوم أفتو تصبو قزاو تخيط كادي تسأل نمنتهي أبزي تسأل عيلني إلي أسد بحال سانسور القبر مالتي
ተወሪው ድኽነተይ እኮ ይኹን ኣጉረ ደልየኒ ሰብ ተኣነ ዓብየ ዘለኹ ገዛውቲ ከረድኦ ኣብቲ ቦታ ድኻታት ኢለ ሲ ትራፈ ኣሎ ከንበቦ ኣሎ ከለካ ኢሉ በቃ ኣነ ትራፈ ኣሎ ደይዓበኹ ኣብ ከንበቦ ኣሎ ደይዓበኹ ሕጂ ኣብይን እምበር ኣብ ቲቪ ኤርትራ ኣይመፀትን ዛስዋይ ኣብ ቲቪ ኤርትራ ተትመፅእ ምራእኸያ ነርኪኸ ግን ብዙሕ ሰብ ድፈትዋ ደርፈይ ኣብ ኤርትራ ከለኹ ሳየ ሰሪሐ እዛ ተወሪ ማለት እዩ ሕራይ ዮሃንስ ሓወይ ሕጂ እስከ እዛ ተወሪ ቁርብተይ እቲ ትሕዝቶኣ እንታይ እዩ ዝመስል ነይሩ ትሕዝቶኣ እንታይ መሲልኪ ኣነ ሰኣደይከ ክሓዝኩ ክትጠፍእ ኣለኺ እዩ በቃ ሰበሊጥዋ ዓለም ብዓሎም ክፈልጠኪ ከምዚ ኮይና ኣነስ ከይካሓዝኩ ክጠፊእኪ እዩ ሓፍሻ ነታ ወላዲተይ ግን ኣብቲ ቅድሚታ እንታይ ብል መሲልክ ምስደይደይ ተሓዝ ብዛዕባ እዚኦም ሕማም ከም ዝነበረ ንክብርሃልኪ ኩሉ ሓልፊ ዘይሓልፍ ነገር የለን እቲዘይሓልፍ ትንፋስካ ምስተሓልፊ ኢለ የደ ጅምራታ ደርፊ ምስደይ ተተሓዝ የብላ እዚኣ ቁንጭላ ኣቢልካ ካብ ትእትወሎም ተግባራቶም ማለት እዩ ንህግደፍ ማለት እዩ እምበር እታ ደርፊ ፍልጥ እያ ኩሉ ሰብ ፈልጣ እንታይ ብል ከም ዘለኩስ ፍሉጥ እዩ ነደ እዩ እዋ ከምኡ ድዩ እቲ ውስጥ እዘ ገለ ትጥቀሙ እንዲኹም ሕጂ ሓደሓደ ግዜ እቲ ደርፊ ናይቶም ደረፍቲ ምሻለካ ባዕልካ ኢኻ ክስተይ ትገብሮ ወይ ምስ ናብራካ ድዩ ዝተሓሓዝ ወይ ናይ ፍቅሪ ኮይኑ ከዓ ኦ እዚ ናይ ሃገር እዩ ዝደርፍ ዘሎ ገለ ትብሎ ግልብጥ ኣቢልካ ማለት እየ ለዚ እቲ ስኹም ትሓስብዎ ሪሕና ዝርዳእና ነንበይኑ እዩ ማለት እዩ ቶም ኣርቲስት ዘይኮና ግን ከም ድላይና ንወስዶ እቲ ከምኡ ኢልኩም ይኹም ትሰርሕዎ ንሕናስ ከም ዝወሰድናዮ ከም ሓንጎልና ማለት እ ከም ዓቐ ናይ ሓንጎልና ብዝኾነ ቴንክ ዩ ዮሃንስ ሓ እሞ ምስ ወፃኻ ሕጂ ኣብ ትግራይ ኣለካ ከምዚ ዓንተ ወይ ዝበልካ ተስፋ ቆሪፀ ዲኾንኩስ ቆሪፀ ዮ ደርጋ ወፂኢካ ትብል ዘለካ ሓቂካ ኢኻ ሰንኪልካ ከለካ ገና ኣብቲ ሓሙሽተን 25 ኔርካ ማለት እዩ እንዳተመላለስካ ኔርካ ማለት እዩ ሕጂ ኣብ ኤርትራ ከለካ ከምዚ ንፈልጦ ኣብ ዓድና ኩሉ ግዜ ኩሉ እቲ ህዝቢ ዋላት ዘይበልኩ እቲ ናይ ከተማ ፅልዋ ዘለዎ ትንሕና ብቀረባ ንሪኦ ገለ ኩሉ ግዜ ካብ ፍርቂ እንትኾንካ ካብ ትግራይ ገለ እንትኾንካ ብፍላይ ከዓ እምበር ካብ ደቂ ዓረብ ገለ እኳ ይፅረፉን እዮም ደቂ ጥልያን ገለ መለ ኣይንሰምዕን ማለት እዩ ደቃላታት ናይ ደቃላ ማለት ሚክስ ማለት እዩ ምሽ ሓቂ ሕውስዋስ ማለት እዩ ካብ ምስ ካልእ ሰብ እንተተሓውስካ ወይ ተዳቂልካስ ኣይትሕመን ኢኻ ዝያዳ ግን ምስ ተጋሩ ትሕመ ኢኻ እሞ ሕጂ ስኻ መጀመርያ ኣብቲ ሰዋ ምስከትካ ኣብቲ ሓሙሽተን 25 ከለካ ዝፈጠካ ሰብዶ ነይሩ ምሻለካ እዚ ትግራዋይ ድዩ እዚ ገለ ድዩ ገለ ክበሃል ስለዝኽእል ብከምኡ ተነፂልካ ትፈልጥ ዶ ኣብ ኤርትራ ከለካ ጀስት ዝፈልጡካ ነይሮም ዶ ማለት እየ እወ መን ፈልጣኒ መሲልኪ እቶም ኮፍ ንድሕረሳኒ እየ ንፈልጣኒ ተናዴታተይ ማለት እዩ ኩለን ጎረባብተይ ገለ ሕጂ ኣይድርሰን እኒ ከዓነ ድብለክሲ ከምዚ ትግራዋይ ገሌለ ሓደ መዓልቲ ንነፍሰየ እቲያ ይፈልጥ ወላ ገለ ይፈልጥ መጀመርታ ገዛና እንዳብሓጎይን ምስ እንዳብሓጎይ ጥቃንጥቃን እየ ዓብ ምሰደይ የ ከዓ ከምዝብለኪ ከምዚ ትግራዋይ ዶ ገዳ ኣይርዳእነን እዩ ብዙሕ ከም ሰበይ ከዓ ስለድኮድኩ ከም ተነፅሎ ጎኒፍኒ ይፈለጥኒ ሓቂ ዓሽ ብደይ ቀልዓለ ጉቦይ ከዓ ስለትገብር ነበርኩ ማለት እዩ ሓንቲ መዓልቲ ዶ ሽሙኮ ክልዕሎ ይደልን ግን ቀራብየይ ከምኡ ኢልኒ ዘመደይ ሓወይ በቃ ሓወይ እዩ ገሪምኒ ሰንቢደ ተረዲክኒ ለከ ነገረኒ እዩ ደሎ ገደይለት ጣብያ ንዲ ወሲድኒ ኣብ ሳልሳይ መደበር ወሲዱ ሲ ትግራዋይ ዓዱ ስለድልና ይልዎ ንዓይ ኮይ ዳሓራይ መሓር ዝበሃል መርማር ነይሩ ንጆን ዲካ ይድ ኪድስካ ኪድ ከይደ በጃካ ነብስካ ትግራዋይቲ ኮንካ ንገረና ክድ ገደ ኢድዎ ኣነ ናብ ስራሕ ከይደ እዚኣ ሓንቲ ጎኒፋት ንበር ከምኡ ኢድ ንድፈልጥ የለኒ እዚ ፃሓፍቲ እዚኣ እውን ካብ ቤተሰብካ ማለት እዩ እንታይ ቤተሰብ እየ ዓፅመ ስጋ እዩ ምበርበል እዩ ዓፅመ ስጋ እዩ እዚ በልኩ ክነረግን ኣገዳሲ ይኮነን ሕጂ ሕሪሕሪካ ኮንካ እወ ኣብደይ ምልከቶ ኣብዘይ ምልከቶ እያ ካብ ድገርመክ ኸ ከምኡ ክብለ ንኸለ ሳድዮም ሓሬተ ኣነዑኑ ገሪምኒ ከምኡ ሕጂ ናይ ኣምሓሬተ ናይ ትግራዊት ገለ ከልዕል ደደ ኮንኩም ግን ንዓይ ከምኡ ኢልኒ
شعر جنجلسي من يخاطب والله خاص من تبدي الكات حتى تكاسي تمزقون في الكات ثانك يو حجي عبتنا سانسور سكاي ملسك بلسي درفتات كوم سانسور يقبر يو نو حجي تي درفتات سانسور بجاكا زي حجي تبلا زلغات ناي كتما سئل زي بالله أنا من تاي نسمر أنا حما أر إيوا وي حما أترى إي توهي لي أتريفات درفنبر هو هو زي ترى فقالني ركادو خمزي مالتي ساب سانسور سي معس معس شكم تخدو معس مالسي تايو كميو تي متاتكم ديهم تقربو انت هم تقبروا مالتي اتسانسورو انت ما سيدكي حاك حاش انا هيك اللي خمزات رجل دلخي تاب البخ هذا اللي مزراب تا كنمي هذا اللي مخادع كمزي وسط ازا قرد بهال كمان مفوتو نبرا بي كاين خلقهم بعد انا اجي بدرو قيد بصحلهم نيرا زز قبل دبل درفي بصحلو زز قبل دي نعاك تشفني بركة تحت عد مين أقول عتام تيم يقتلو خانو كان مين هذا ورود سواس أذنهم تصغرو قدم تيم يقتلو خانو وا زيهم كقبيل ما لدي تبن شو عساتهم كأي حرفهم كانوا تقاموتو زز قبل درفي دحراي قل دحراي قل دا قبركو سانسور بيني قصرني راح أقدر مك سوني سولوشن تنايدر فينيرو سوني سولوشن يلو تنايدر في ناي سانسور نيرو انا ربع قلت ربع قلت صار بس تناي قمرو اكو حت دارغات قلت ميسا اكو حت يم قير مون مستقو مستقو حت قصر تا خون كاي حدا مع انت بخري عندي جزء سانسور القذر انت خون كاي خنا ربع ربع بيني تقصر ان قال لي سي بك انا اخ خزر بتسليك انا لو ساعه اسبت زاربن بيني بين ربع دغر الكاي قاعد لحن كعرب قبر كاين يحذفنا وسط اذا ساين قدرنا يا دوي دا تقبر هون قات قلب طلم دي هون قا مالسي ينو غروم من بر تحكي ينو غروم تحكي مالتي سي ولا كله اي تقبر راسي كم زد بلاك حجينا ابنت ابزان يدي توري خن على الكت انيحي تري حلف تنفاس كم استحلف يب شعور زس مسدي خان تايدا تحزالو بلان فوت قاي امكانو تايتم كم دلخن وانا ندي كو اي صباح كحلف في جزيت ري حلفت مفاسي مز حلف ترايو اي دبل دبل هذا اللي خنا دايل كان تصقعو كان درزات يرو دد قبل دبل نير بزح يريد حفته بزو خنا تا البوم اي كمان بخمي اف حف حيله مثلني يا همت زبل كاي هاتي عقمي ون زح جزتا ونا يركب انت الغلط السوق قدام ايو السوق قدام اي تنقي نيش عقمته تقول نيرو قلت إفكا خود أكال نيري دحرى جزية خيد كله قد ما تغير جزية خيد كله زي ما تغير تحنت درفو شيء خات تحنت تؤتو نعاء خت تؤتو قال له دحرى ما شيء تدكم مسلوهم كشعور عليهم كل تترى يدري فين عنده شو من تي النسب هي بين كافت أربعة عشر تدرف ما هذي حجي بنب سورة وقتي خاد حر نب تقرأي أتي خالها مالتي حجي أب تقرأي الله ودي ما بخا به وتم الله ده سدرا لورا هو انت عايز يريت يلن يلن كحكم اللي هو اركب قالو دون انا قد ما انا من صايسي شد شورع غيرو تسوي يعني احنا خا بابازي جيت عيد الخوند دول ها تقرا لا يديو تقرا لا ناي هو تقرا لا نيرو حجي انا بيت ما حبر سنكل انا ايرترا بزخاء بابا محور قدراتنا إيرترا حجي بتي هو بيرترا أنا بخرو دانا دقين كلت عنا صورة عن حواك على ونو دك دايم على تي حنتقع حرتي على تني بيت الحين شو ما بزخاء متى تبلك شو مون تم خلتن دينا حب إيرترا متي لعنا حرتين بزخاء خطب صلات صن عصا كلت صلات قال صن عصا دك بايم على تي جي أين بخار خيبك؟ أي لدي خار خيبك؟ أي تعيه وتحذفك؟ أي تما بكا بايزو يهيه وتنخون تخين إذا خلوه قين قال سمو قرات سيداني اللي تحفته بار كمزي أي رو أركب كون بابا بزخونا شدي شهور حق دماء أنا ممسأي بسودان جير باسبورت جير عندي خيدا في حكم السودان بحرق بس جير بس مزخ بابا شدي شهور حق جير ما يتسأني عني حريقة شهور كمي إذا أدلا كعقلي الكاتم مرهي اللي تحفته ما يكلون أبراهوينو بكا سوري يوهان إذا دمت صوت أنت يا بيتي
وإذا دوم صوت أنكجين زي حجي أنا نسخن نزارو ودالناي ماني خيمة كالكيدني نوبي كيري ماني نابدي كي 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 كالكيدني زيت تانكي شد شاور حجي رمي تقدمي يا خبي نيرة نافز دالناي حجي عادي بنا لنا ما دتي أديته واه نايب حقي نايب حق زحزني حق زربحش بطعمي زحزني انا هاسيتي ابو دو يهلو خوني لنيرانا تقراواي بوي قلم سلكانسي ولاتنا يا اخواتك تصقمون حق زربحش بطعمي يحزن تصقمي ولاد هالي كاسي ولا تعنا زلو ولاد بون كل وزيس قصانة هي بكاني مالتي اكون اندو تعنا زي بلو العاولي سوري نايا اخواتك حجي اب تقراي اب متيخا ازي زحالفه بغندي عمت مهرتي خمون تقرايتي خا بغندي عمت مهرت اتي خا كلتا شحن عسر شو مو انت المجمر تاع متي ماتي اوكي تدوب لا لا كرمي ثاني كرمي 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 4 اور حمتي السوداني لازم ابي مس متيخا متيخا مالتي هو أبي مش متى متى هو كان أدخل 4 اور حسني ري بقى هو نيري أبي هو شعو ينير هو كنت شنو عسى شو مونتني متي هو هو أنتي أب تقرأي مثلاً بموت أنا خبرت أب إيرت رازن بركايو إن تقولي إيرت استن في السخون مالتي تيسي قطعتي بالكا زي كيتك خوبلي الكايلو زي دليل بالكا دحين مثلاً تخون تقولوا استصفاي قبر أنا نيركا تخون أبتك زيتي حجي بدي يوجن زي تقرأي كم زي نفلتو توريرا بإيرت راديو ولا بتي فدرال ولا هم كانوا تهجرات زقتو كينات نيرو زي زحلفة كنت عم تنقل نجير له حجي مالتيو ازغلو جزي ابي نيركا ازغل جزي ابي اني ريوريتي ما كرايت اكيبه ابي احد في يردو ابي احد في يردع ما خانيرو خمو خب دم خمو خب كم دمتسي فلت نيري تعب نيري مسيلكي اتو الى عن توي زيتن كفنا انا عندي ترى بقدا عينيتي اقدامي تدرفها قليل وسبس لدى حتى كاينبر بزح درفتات يا سريحي لك بزح تدرفتات كن دايم مخنو لينا ولا زي السبيل مو بلالو بزح تدرفتات شعو اتوي لابزي ناي جنرال ايانا بيتود دابرها دريفة يحسوا نيرانو كل كذية كابخريا كاب كتما نخريا خديب كلهو تخرشي لي ري امس لي بيتو در زكرو حريس حنت مع التلفون قلب النيره اتويلا نعاي دريفه دحراي كم ذكي ذا ود صورات الدار فلا انا كو تغراواي انا كو ارتراوي يا خات بلسا دحري قال لنا قبركو اب كلتا شحن 10 شمونتن قدم ذا طورنت مولعه اردان نيريهم مخدمته نقح سلام يمرج انا تبل درف نيرا سراوي تبراي مسحوخه سراوي ارترا كيتو واجد سراوي ارترا خمس حوخه حزب تبراي كيتو واجد زدوبزي كمزي نحنا عم بابا بيتمرت نسرح لنبر حج قدف قال انا بقول كي كان مو رحت اطرنت دحراي اركيبا خمس درا اخيو سلاست عمت مكم سقام مقابرنا دينو سعو شقر ينافزي دقدر ده بقى قابنا هيك دفك على دقدر ده بزي قابنا هيك دف دقدر ده سلست عامت كان دعي نقرأتي تلني عبد عدد زبط قرأي دوره ده قف عن ما كران يقرمن مخا بهك دف مخانو يقرمني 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 يريد حاجة بتعم حما حليفة سلست عامت قبل كده أزي حما نقرأ حديثنا بتعمي بتعمي أكون دور 5 سنين إحنا ونكبر حوسي ما لسه سألوا كايو حما أيو كنت أشحن 10 شو مونت المت يعني ران تغري أبو علك على خمس لني مت يعني رابو حويت ودين نيرو مت يعني رحجي تهزبي أنا زكونات متجمرة تعمي وتسمعني مهناتو مت يا تهزبي زجبر لنا أك أو أبلا كنغرك أيك لني كنغرك أيك لني دحر أبتين إحنا يوم إرتاوين هو بعد ما خمس يوم وسيروم لنا خمس دو قلما لقلي لهم تي تمنجستي زجبرو غوس غاس سلي قبل على تجراي زجبر لك بس تجراي تخيط خمس بحال يلا بكا أتا ده خمسون كلها كلهم شقاط أو قلا قلا هولهم كلهم
ኣትዮዲት ንሕና ኮ ዛዶብ በቃ ምስ ኤርትራ ኮ ዕዳጋና ዛዶብ ተተኽፈት ዛድልድል እዮም ኳ ንብሎ ዛድልድል ተተኽፈት ገለ ኢሎም ሲ ኣብቲ ቀኖኦም ዚ ኣይትሰምዕን ኢኻ ፅልኢ ሕጂ እዚ ንዓይ ቅሩብ ልበይ ምሻለካ ኣረስቲ ስንመፅስ ኩናት ምስ ተጀመረ እቲ ዝረእኽዎ ህዝቢ ጥራይ እዩ ዝረኣየና ናስ ርእዮ ዝመፃኹ ህዝቢ እንታይ ኣቢሱ ገለ ኢኻ ትብል ድሓር ከምዝብለካ ዘለኹ ኣብቲ ደቡና እቲ ሰራዊት መፅኡ ተዝደፍኣካ ወይ ገለ ተዝገብረካ ገለት ናይ ትግራይ ማለት እየ ድሓን እዩ ነይሩ ኣቲኻ ግን ኣብ በዓል ኣክሱም በቃ ኣራጢትካስ እድውለሎም ገለስ ኣብ ህንዮም ዘለዉ ገለ ብሉኒ እንታይ ዝዛረቡ ኣለኹም ዋ ግርም ኢልኒ በቃ ብዝኾነ ብጣዕሚ ህዝቢ ትግራይ ናይ ብሓቂ በዲልና ኢና በዲልዎ ዩ ስርዓት ናይ ኤርትራ መቸም ከምዝትብሎ ዘለካ ፀገም ሓሊፍኩም ኢኹም ግን እቲ ትብዓት ናይቲ ህዝቢ ከ ከመይ ነይሩ ከመይ ነይሩ እቲ ህዝቢ ኣብዚ ኩሉ ኣብዚ ግዜ እዚ ከመይ እዩ ነይሩ ኣይኖ ፋይናንሻሊ ወይ መግቢ ዝብላዕ ገለ ኣይነበረን ክኸውን ይኽእል ግን ከመይ ነይሩ ተሓቡኡ ተሰሩ ዶ እቲ ክስታዩ እቲ ሞራሉ እንታይ ስከየዲተይ ኣላ ሓንቲ የርክበካ ኣለኹ ትብል ድደረፍኳ ናይ ሰራዊት ትግራይ ናይ ትዲኤፍ ትግራዋይነተይሲ ኣሰያሰ የድብል ኣብታ ደርፊ ትግራዋይ ምዃነይ እዚ ምዃኑ ዓደይተ ትፈልጥ ነይረ እዚ ምዃኑ ህዝበይተ ትፈልጥ እንታ ክገብር ኣብቲ ኤርትራ ካ ክፅንሕ ድብለኪ ሲ ኤርትራ ዓደየኒ ንዓይ ድብለኪ ዝኩሉ ህግደፍ ከምዚ ክገብር ሲ ኣብይ ምፅናዕ ኩን ክብለኪ ኢለየ እንታይ እዩ ድመስለና ነይሩ ቲ ኤርትራ በቃስኢሉ በቃ ህዝቢ ደይብልካ ዓዲ ደይብልካ ገለ ገይሮም እዮም ንቁርፁካ ትፈልጥ እዮ ምሽ ምሳሕካ ድራርካ ቁርፅካ ገለ ወያነ ወያነ እዩ ከምዚ ድዩ ዝህዝቢ ኢልካ ትመፅእ ኣብዚ ናይ ሰለስተ ዓመት ዝነበረ ጦርነት እሞ እንድዒ ኣነ ብምንታይ ሞ ክነግረኪ እየ ሓደ ከምዚ ትብልዮ ደለኺ እኖን ብደረጃ ህዝቢ ሲ ብደረጃ መራሕቶም ህዝቢ ኤርትራ ሓውና ኢኻ ብላዕ ስተ እዮም ብብሉ ኣብ ሜድያ ወፂኦም ቶም መራሕቲ ማለት እዩ ሽዑብቲ ውሽጢ ምስኣትካ እቲ ሕብረተሰብ ግን ከምዚ ትርዮ ኢዱ ቆሪፅ ኢልበካ ከምዚ ኤርትራ እውን ድሉ ደጋፊ ኣለና ኣብዚ የለ እምቤሽ በንፃር ወላኣነ ከምኡ ኣይግነፈኒ ብኤርትራ በንፃር እዩ ቲ ኤርትራ ዓጋመ ምኳንካስ ኤች ኣይቪ ከምዘለካ ከይረር ከምዘለካ ገለ እዮም ንቆርፅዎ ንዓና ኣይብሉናን እንዲኦም ከምኡ ግን ከምኡ እዮም ስእሉ ኣብዚካ በንፃሩ ሓቅፉካ በንፃሩ ኢካ ትሕቀፍ ኣብዚ ኤርትራዊ ትኮንከ ጂ ናይ ዝህዝቢ ጅግንነቱ ይኹን ወላ እቲ ደለዎ ስነልቦና ኣነ ክገልፆውን ዓቅሚ የብለየን ሓቂ ሓሽ ግን ብድኾነ እዚ ምዃኑ ዓደይ እዚ ምዃኑ ህዝበያነ ኩሩዕ እየ ማቴስ ትሕጉስ ኢከመይ ዓይነት ምዃኑስ እንድ ኣነ በቃ ክገልፆ ይቅድም ነሩ ታሓቲ እዋ ብጣዕሚ እዩ ዝገርመካ ከምዚ ዝበልኩ ሃሳነ እውን ብዓይነይ ስለ ዝረእኽዎ ትክፋል ናይ ሕብረተሰብ ናይ ትግራይ ወላ ሓንቲ ምሻለካ ብጣዕሚ ፅቡቅ ገይሩ ቅበለካ ልክዕ በቃ ቤተሰብ ገለ ተዘይኮይኑስ ከምዚ ኣብ ካልእ ገሽካ ከምዘለካ ይርዳእካን እዩ ኣነ ከምኡ ኣይትረዳእንን ብጣዕሚ እዩ ዝገርመኒ ዳስዋይ ከዓ ቀልጢፈ ርእዮም ከዓ ስለ ዝፀናሕኩ ግዲ ኮይኑ ወላ እውን እንተዘይከውን ወላ እንተዘይከውን እንታይ መስለካ ዮሃንስ ፍትሒ ፍትሒ ንሓደ ፍትሒ ንኩሉ እያ ክትሓውት ተኾንካ ኣብ ርእሲ ሓወካ ክትሓውት ትኸውን ኣለካ ኣብ ርእሲ ዝኾነ ጓና ክትኸውን ኣለካ እጂ ንህዝቢ ትግራይ ዘጋጠሞ ብጣዕሚ ዘሰንቢድ እዩ ነይሩ ኤኒወይ እንቋዕ ናብ ዘለዎ ደረጃ ብቕልፅም እዩ ከዓ በፂሕዎ እንቋዕ ኣብኡ በፅሐ ከምኡ ውን ንቀፃሊ ውሑስ ዝኾነ ሰላም ካብ ዘለዎ ሕጂ ካ ጥሜትን ገለን እውን ድሕሪ ኩናት ዝገድፎ በሰላታት ቀሊል ነገር ኣይኮነን እሱ እውን ከምዚ ልክዕ ንፀላእቱ ዝመኮቶም ነዚ እውን ክምክቶ ተስፋ ይገብር እቲ ዝገርመና ኣነስ ሕጂ እቲ ክስታይ ጠጠው ኢሉ እቲ ኩናት ጠጠው ኢሉ ርኢካዮ ትኸውን ኢካ ብሚድያታት ገለ ንሰደልኩም ኢና ትሪኦ ትኸውን ኢካ ዝሸወይ እውን ኩሉ ግዜ እቲ ኣብዚ ደሎ ማለት እየ ብሳተላይት መፅኡ ብኣሰና ሕጂ ትርእይዎ ኢኹም ማለት እየ ሰራዊት ክወፅእ ከሎ ካብ ትግራይ እንዳ ጨደረ ይወፅ እዩ ንሕና ንፀላእትና ኣራዊት ዶ ገለመታት ገለ እንዳበልካ በቃ መዓት ፈኸራታት ገለ እዩ ነይሩ ኣብቲ ማኪና ኣብቲ ማኪናኦም ባነር ገይሮም ማለት እዩ ባንዴራ እንዳንበርበሉ ገሊኦም ወፂኦም ካብቲ ክስታይ ሕጂ ኣብዮም ውዒሎም ኢካ ትብል ማለት ክትሓስቦ ከለካ እንታይ እዮም ገይሮም ኢካ ትብል ምሻለካ ከይዶም ንትግራይ ቀጥቂጦም ህዝቢ ቀቲሎም ህዝቢ ሳዲዶም ገለመለ ገለ እዮም ተመሊሶም
حراي تسرعت ولا انا اسياسكم غيري يزول كل جزئ ازي غير كان دا فكر كاي مملاس نيرو مو خان بين ها تتخون صبو نيرو 1 تو 1 تردي انا حاله بحاله تزخون زي كن فدرال غير بزي بعل بعراب بدرونات بالعلن بتحتن 360 اكابيب كاي تردي هاني جي سي زغر مكاتنا حزب تيغراي صناعات مالته صح بعلها ري هاي خان حنا بروح قينا سينا نري بزمان يري تغريت من جزر باخي يري مش كفكرو قال مالا يسحقني يوم ما جمرتها ما جمرتها انا سبعي تخوينا حدا سبع علي هذا هرمو مش ديش سبع كوينا هرمي انا سبعي كون كون حج بينهم مثلا يوم نفس تغراي اقرف بين كوين مثلا اي مثلا بيني فلت عندي فلت عندي يري مثلا ولا فلت عيخ انا حزب تغراي ابي احمد بينو دو مثلا تحنا غيرو من مثلا تحنا غير كخمزي دغفنا خدغفك يا خوينا جين ولا مزيون كمز تولي دلخي مسميتن 20 مليون حزبي غاتي من حزب تغري مسدرون مسغاده ملا بك انا سيب لك كل خبز لايت الحلف خناتات بعلنا سلد نبرنا يا قفيلنا في تغري يكرمني حجي يقدر في كمز تولي دلخ بماكينه قال هو قال خبز كله يا سماكاي أو حتى درف لا قد درف كو عوض نحافاي سبلسي دايت المسيركي عسرت يو بثرو من زفرحات حزبي كرو عفا بويتا بالحت تختب لو خلو زقناني كبر لنا نحنا فرايحنا قليل ولو عسرت يو بثرو منو بين غادة ناوي ناوي بين غادة متساينة بزبوتا فولتو يعني لكن يسوع لما يمودو له بزمانه قدانا كرو نتزمنا قدانا كرو نتزمنا او تشفشفو من عندهم حق حيش نكم بعد كماي تم زندا سالون كان مدقسي خان مچ معران دي خات كانا خنو نتا اغايش تم صالو نتا خام سبيت خان دي خات لو كسول يديت نخط يا معرت كانا خنو دا سالون يعني يمسنا في مدقسي مچ من عين بت عيني منس نابز خانو مچ دا حراي ورغا اطال بلي عن كيدمنا يا حواتي كفت عدي أربعة تتعال حق عدنا وشيدهم كيف جزاي مالتي كل أنا عم سأنا دو دخون وشيدهم ما تبي جزء يوم سيسو إلى ميم يري تحت يبزخنا يعني منا يعني منا نزه بخالد منه يا yeah. وقعبو حلف الك أربعة تين وقعبو حلف الك وحلف لكم هو استكبار من كريم مني أقول أقول كريم تيم ساعات على مبنى عم كريم من بر لازم يوم هجينا يتعال كوي كونه نادي تاي تتكبار أمسي كم ناس هالون كاس نعم بدك أشياء خاطئة يعني مخا خدو نمباري مرنا اليوم أتطلع اليوم بلي عم مسيدكي قاعد سان حمشان عمد فلاسيت قيم عميتهم جزاو تعنيم كم تدري أخيو تهدو تهدو قدي فومي ما بس بتقرأ تهدو قدي فومي مخا أمس محر تحنا بيركا يحفري نازيهم تزارك كونا وداني هذي جين كم تقولي لا هو خد له خلوه شو عيسو حزنه قا ونات كم دخل عنده حجي أبتي سنة طباب كنملس حجي أبتي تقرأي سنة طباب ستيل تسرح لها زي برقيد نحمودون حنتخاب أنا كنملس برقيد نحمودو كتسرح لها أسرح أخمي إينيرو هو برقيد نحمودو يريد حفتي حدا بزي حدا ريفا انت عمدو بلماسي لكي حنساب إرترا ودي أزاود بلخا حنساب تقرا وايدا حنساب نا ايرترا حنساب نا تقراي قال ان دا دورو فكي امتي ابتدي افكا خمسة دولكي مس ارمع عسرت حموشة غوينة تو قبوي تواتي دا حسب بدر في مالوتي مساعتهم دا تحقا قوسكو برقيد نحمودو خاني قومو دي بالحمامي دا لاني برقيد نحمودو يوهانسي نحادن نحادن ايكونن حسارا راح حج خميني ورمسي لكي ابزو اوروبا دقوبرو زمحوات ناسي زدنا بك كوميد امنانا نهدف كم زي تريو درفتاتي قدمنا بجخادو قدمي خاندو كن اي سرح مسقدف مسقدف كم زافتا قلت مدلا جنبار جنبار ومن دهرم كاي اسنانا ناس اسنانا اسنانا بلد رافاي نقول سأبادي اسنانا ما كيف كاتا دي كوينو اجيفت اوروبا مسرع خوم زمبر كيتنا حمدو زقوبر و نجم اخو ريحنا نو كوريعي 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 نحرأي أنس برقيرنا حمود اللي رأى محمد يا مريت زلو خيلي سريحة جي سارة رحات غينو خاعد لك يا بي يا هو
تقدم ولا لا يا اخي عندك سرار وتخينو نسيت ان بصولات نهدف بحيله نسيت ان بصولات يا اخي توصل نهدف قاع بحيله يا اخي توصل حتى نقدر قلت قرمن اني راسي نايزن ودبات ارترا يا ريتي ورافت قتمون هلا ثلاث عامت ربرينا بزن ودبات يا ريتي ولا يرترا خلا انا تبي نيرنا مو تيام لهم سلام او سلف ندي مو تيام قال لك قلت بلا تيرترا خلا مو تصلو كو قالو بلو خمو ترى خاص بعد خامت خاص عسرت عامت اب حانت ود دي لا خاص عسرت عامت قالس اجي بزح يتزارب افتا درفي برجيتنا حامور زي انا اي بعد يا مريت دلهو كمو تصح يرص بين بلكع كاتار بولكع كمو تصير تصدن تقراي كم زبحاي انا هجرف كتو تصوت غني كم يد بلا تدرف بحبشه مصمو مسرع كيبو تخكم رو دمو بقى بونكر كم صاي نهجرف بلا يد بلا ثانك يو حدا ابراهام شمو انت بلاك لوسي تي اني واي بعلو نيجر نايت كينات كله اب تقراي سابي اخان يركا ده هات في يونيرو بلاك الله ده هات في كان يركا بلاك الله شو ده كله سبني ده هاي تفي يونيرو منك حدا هاي نيرو حاطيو ابي نيرا مسيلكي بزح اللي حالي فوق متى انا برخان يا اخي لحق حيش عمس موتو هو برخ يا اخي ده قدف مساعته دحراي تمليسه انا حنت تسحقني برخ عيني ربح حبش انا ابراهيم نقر لي برخ عيني رو قدف مساعته بليو جين حد مع حد كزيسي ام حد سبب اني انا حنت كزا متسي تسع عم على حنت كزا تعاتي يا ريتي اب حنتي ثلاثه اربعه تسع تسعه مع تعاتي حجي هقدر في كبي ابي فاتا بلعو بيت قرشي اتا غزا تعاتي لا دلخو افهم يعني تريدك حجي شنت بيت صبح حساب انت قام يرنا مسقدر جين سونكو اوت خلو شنت بيت انا عصفت غزا كيدم تتبع هيدا خا تخشول لا تعص انا شنت بيت اتو مالتي تسعه مع مسا كون فاتا ولعني رب هقدر ثلاثه ورحمه على كبر سوم ساعته برخه يرو بليه اوكي ثانك يو ثانك يو يوهانس تهزب حبيبي كمالتي هو طبعا يعني لنا اسكا يوهانس حوي صح صعب تقرا هذا اللي خا من البات زي اوربتي بيرسونال تكون كات خيل حجي اب ايرترا توليت كا عبيخه دحر مس مخا اقلجيل كالك خم حزب خا قال مالتي سلازي تهاجرك ولا خمت زبلك انا عي بقطتس ميتيوس حما خمس سمعك وي ود هاجر كم زي كونك خمس سمعك غيرك زفلت سب يلن دحاني خا مالتي بخمس تهاس يغلطو بلا يكون انا اب ارتا خلع اب تقراي متي خاات حزب خا دحان تقبال زونه حزبيو حجي ابزق زيزي نعها قالس قالها برجيد نحمود يا انا الكا كم ارتراوي خا حجي كسيت قبر زي لخا حجي نعها بنفسها انت هتسمعك انت نفسك ارتراوي دي هتسمعك ولا استغراوي دي تسمعك ولا كما يد تسمعك مالتي ابتنك سمعت مالتي انا ود خرسوس مخاني تسمعني تسمعني ود خرسوس مخاني ترديكي ناي ارتراوي ناي تغراوي بلا ايه انا هاي بوتاسي كم سدتني يا دخوني سمعك نفسك مالتي ابت غرايسي نفسك كم سدتني على تفهم هو تم جمرتا قرب مشالكي سمعنا نيرو حجكين كم سبب كان يخا برخا وتخا بتي ابوخا تحدث لا ذا هاجر بتقول نز ثلاث عامس برخا توصنا حجي سدتنيا يكون كان جين حق حش كما يعني را مرتا دامو ابي عبي خلا تقرا دامو واتيسي كومي وكا خمسة تاد خا سمعنا نيرو حجي كون كون هو طب حاجه او استواصو غيركا تم مالسي استواصو غيركا مالتي ختم اولو اند ايرترانت الستي ما قلت رخبهم غيرات رخبهم حجي ني ايرترا سنه طب بريو خلوه اب سنه طب ني ايرترا حساب كناتو صحت قاتاتو لو تخوني خا مالتي ندع بخمي كنت قاتاتو لو خم تخلو في تغزيتي ندع حجي قل شعو ساي نبركم من الكتريك يله قلي يله بساتلايت من البات كاتاتولو نيوكم كتكونوا تخوليوهم بزغونا قن سنة طببنا إيرترا نحنا زي أبزق زي زي إيرترا أوريرا نتقرأ أهدا حجي بنصارو تي سنة طببنا تومكا كمزقيرنا ميكيتنا دو تعويتنا دو قلي دو مندلاي دو قلي إيرترا وخرع قلي مالا قلي ومزولو ماشا متسحقونا تخونو حدا نقرن نيرو إسياس كمتسخلوك أبتقرأي لك أدف كقدمي يوم دخولي لك
وحجها اجندا ويانا خبيلي حجها خمس خبيلي قال لهم سلا قلت اليوم قلب لان نيرو اب تقرا مالتي قدم حجي حجي خاطر يقول لهم انت سنه طلبنا ارترا خمس بلا كار له نحنا قلتي بززلنا عدل بساتلايت لنسردو نغفيت انا نغمتينا اب استفال علي اكزي مالتي حجي بنت صارو ومالت انا حجي انت كبلا كار لي مسلكه هاني صحاب نحنا انت نور ارترا ردي هاني تقرا تزورنا زغلو زدركو زلو متقبلكم انا نحنا بتا حدا وجن طريقه نحنا نوريرنا مالتي حجي انت درفهم نهزب تقرأي اليوم زدور فلو زلو يا خاتم نت هزب تقرأي سخ دور فوز جبوا ويت يوم وين نسخهم كدور فوز بقاكم يوم نسخهم زدور فوز ترى ده هني إرتراوي إرتراوس ده حرايني ده فاسح كرة إرتراوي قلب أنا قلت به قن اتخالي قن من دلاي دو خمس جرام نادو حد انت ده اسمعكم هو انت هاي كوخر رعدا خوكر رعنبر حي كبير كوخر رعنبر تاي كوخر رعدا ابزيوم حدا ما جاء ما دونك صحان لي ميدي تحفتي بفلا يزون كرا عمدا من دلا يدو كرا عدو قد دبل تملاك تحدا ناي فقر دير في معاتهم دريفو قلنا ناي فقر دير في دخوون تقبال نتي يقول له من سبسب ناي فقر سعي لهم دومن سألي ايوام دسام عدلهم سئينهم بناي فقري شو عندي اخذ دبر نبي تقرأ متيها خمزات بلي عدد لخي تحنتي شنكر خبر هذا خلص ساعة قبل كده بر بزح أنا فقر داري فمهم زم سبعة زيم أنت أخذ خبر عدد لكات ولو كرة عندي دي لكات بمتى أخذ خبر أنت غير كأخذ خبر أنت قرأ مورار كاري أخذ خبر تحدا تحدا مقام من دلائي ذك من دلائي بلكي بقى من دلائي دخف إيش ماله ننوبسهم سبعة لهم رخي وماكم هجينا زيم سبعة زيم يريد حفتي يحزني يحزن يخون ببالهم كبدا كده زيهم حماقات كاري نيرو قدام كبدا كفلتيهم في الله قين بناي بناي فقر درفي زي حاز اللي زي اسمريا بناي فقر درفي ربريهم سم اسمع سيدا أبيهم رديكي نابي آتيهم نافي قدف وانا خاطرات كوين هم بدون هقدف بقوسة بشعوخ سم عم تصبين بر كدرف دقو بوس كاري نيرو خبدا كده حجي أبزيا يوهانس حاوي أب وزحت درفي قال نيرون ديو من البعض أزياء ريحة يخط كونت خيلي قن نشتي نزم أبزلو كسمعك أزياء سمعياها أوه يا أخلنا زي سوا شكريو سخا أبي إرتاح خلاها بمتونو نتيوم أبوز نورو أرتيس كم تفلتم تفلتم يخا تفلتم يخا وني لقمت من البعض مالتي سلزي زي سوا شكر زبلو ودي قويتو أم قلم لي شمو كم زين دابلة أكت جبر بزعبا تجارو ريخا يا خا حجي تتقدر تي تعمل مسلكا حنت نجر سبيشال إرتاح وأنا أبي أسمعني انت مسلكا زي مسلكا اب اب ارترا خون كابتي زبلوخا اغاما خمزي تيم خمز غله مله غله زبلوخا ما جمرى تا اغاما اب ارترا اتي او رجاي مسلوني تردي هاني دهر اغاما كبحال كله اب ارترا تي كتماون زلاتم حد ابدو غله زلاتم كيني تسمعك تردي هاني مالتي تي من اسي ويت حزب لك خمزا زرا اخايا دخنا زوم طويو دخا دخان تخونكا زي كارادونو ام يا خات خدن ولا اب ارترا دخا يلن ريلي اب ارترا دخا يلن دي أب تقرأي ديو أب إرتاح ديو أب أدي سأو أب زخون يخون دخان تخون كا كمتي أكراد نوم لبي سموز الله تلارس مالتي حجي أنت يو إذا خمس يوم زر إذا الله أنا من السيات ناي أبو متي خلاه تيوم من السيات هفت عد قال خري يوم خلاه ولا كراد نوم قال ولا لك إحنا هنا أمريكا خوينا خمين خدنا كلك مالتي سي مستعلم زخود من السيات يوم زر الله أبو إذا فلتني في إرتاح تنا أبو متي زي فلت ويت أب عد زر الله كلك إله سلازي استاد قالوا تريو قالوا من تاي انت يسمع كان يبع سوا شكر فوتو تخن كها ابو خلا خان غير مقد خان غيرنا ناي تقرم سيدي ديو تخدين ود الله حق يتخدا كوم يريد دي حسيبو ولا انا تاقوال كاركتر غير وازلو سام ساتا مسقل غير كا غير مل مشالكا دواوي كا غلا ايتي كاركتر نا ايرفاز غوبرو ابلعلي تقراوا كاركتركم صوخلو وخوميلي حسيبو واحد
هو حاله مجمرته حمس عامت ندحريت كن مرسوكم الى هنا بمعاتين كم تتريو ني حمس عامت يقدموا مم نيرم بكادادنا يخون بعباله يخون بقله يخون ارتراكو زان فتا ارتراكو يا ريت حفتي اقرنا كو سبب عند اتو اينا ما يدم صنيرنا خميا بس احنا خف غزاوتنا ترديكي تغير مم نيرم زو تغراي تغير ينيرو كتمات تغراي كادادنا غرفي وخمو مسلو دول لو نعو كلا ايزي سواش كورت بيد لخسي مچم درباي درباي انديو زدرف كان زب لك درباي سب ناي درباي ناي درباي سراح يسرح اذا سي حدا سوا شكور دا دسي داتوم تاسا غامبر عفرا ياساكو عفرا يد بهاري ريت حفتي بمن تعم عفرا وتشوف نيلو مخمسي لكي عبد حدف ورارات زيت اورنت ورار دبلو شعبيه مالتي او تساتي كيري دحراي حرر كوين النيلوسي اب حدا كم زمشالو كلامي تقص اتويلوس ماي نفسو جالون غيرو ارسيسوس يعفير الى مخسامنا اير ناوي انا خمزي على مساتوسي مس عفرو نافت نواد داتي كجي عفراتي الكاي اخي الكاي ترى نفسي نافت نواد داتي ول تاير مسيا خمزي على ترى ديكي كان اي نقر داس بيتي دقمت كم زمشالكي حماق بعرايسي مسباقي عخبك بحماق سوايك عند سبيت كبل سدرانا درباي نو ناي درباي سراح كم تري ادل لخم وصلوا دو خونا لخم اجي يحزن خاب بعد تقوز قيسم يحواتنا نطرن الزخات خلوس يحزننا انا اجي درباي ناي درباي سرح تحت قبر خمسه خيوت يريد تحفتي قوس وتكون درباي او انا انت مسلكه من البات تي كتر يو سلات زدلي مالسي اير اخيان كيت هون ما مفتحت من الرات ساتلايت اير اخوان هو لا لا نايز ترايك اي كونكشن نايز من ده نايل درف ملعكسي تاري مسيلك حنت درف لا ني هاجر درفاسي اتوم ايرتراويان نوحت قيحت قال جيرو ما كاركتر ما تقراوك اچبوت كم زدبره ترديكي حتير دقق له بقى تسليم قال جيرو كاركتر صريح هو اي فورتون مونازيز بي دانا بونت كومي كون انا يريد حتى ما تيخه تنيرك مقلسي كومي كون انز حزبي واه واحد دغرات كذا حجي كوم غير كان اي مسرح نتز من مدغار كمزي بتلكا بتسي نتز من مدنغار يبر كومي يا يكون انز حزب تغراي يريد حتى كوم تتخون يرش كوم انت سددن كامر امر كوالا كوم انت هنا خا تاي بحزب تغراي ملغات اذكو حجي بزعبه حزب تغراي يعني احنا بزعبه وياني كنا نزرب زلنا تردي هاني ويانا انت زنعقوا ويانا قال انت زبلوا اتليست حزبنا حزبك كلها اخي تردي هاني ماني خاصها مجمر يا خطنا خمس بلو زل خان نصح جسي قوم تخوينو نايب حق تي نابرو نايب حق اسي زبر يساد مالته تي زوطو زنور درفتاسي اتسانسور قال له تبلاي نبركان سانسور لا تصح انا بر سبيتو انا لك ندير لهو بسبيتو لا تصح انا بر قال ايتفطم لك بر دقش غير ما يكويو تي ناتو داسبيتو سبيتو اند عززوتو عيد نبر سبع يمسل كم غير ولا تيك ادري عندي خضرف كدو قبل كدو كباك عيش ني خفتام سو تدرف دلا خفتيم حدو كان كلتيم انستي مبالي سبع ناي سبع يدو خنت دبر يلي تحت اوه سلت ناي سلت نجدا بوك ولا بوك لا بلون برزل درباي درباي يلي انا من سلطان بوغبل يزو لما عثرتي غزي اه انت مثلا كان احنا كنا قرات انا يوهانس حوي حق زرب حيش قربتي كنت مالسي سب مخانو يو الكاسك تامن كنت قال لك حج احنا بفلاي زما وصاي زلنا سباتي يو نو ابدغينا نو مزلنا مستفلا لي عين السبات علينا لك عكمتي نابنت تغارو سدتنيا تكون كحلو غزي كتنع تخيل انديها ترديها ان مالتي كمزين احنا حجي ولا تقارف تغزيتي تي ايكونومي اي تسالني رخون مصيوم صرحني رو مخونو تي نابرهم تحتي لني رخون كابتهز بتغراي نحنا مسوطانا لك السودان كما اي سودان نعنا زالي نحبش نابل يصرفنا مش حكي سا مالتي تي كل غزي كرد اكاخ لالو تتسديدكا سي كبوتها تتفرع الكاسلك قولها انا خمزه خبوتنا مستفرع قالنا حسيرنا زلنا مالتي زهنا ثانك يو يوهانس هاوي كابونا ابو حجي زي كوينات
كمزي زرعنايو تي كوينات بتاعي حماق كوينات ينيرو تي هزبي خا متشم كوينات اوتو مسبلع كم اي هوب كم تي سنول بونوسي كعقوبه ترى دي خانه مالتي عاناس فورغيف كغبرلنا تمنغستي يلو نت تمنغستي خم زغبرم زلو يلو اسك كدنغصلنا نحن دي كنا كندنغصلو اسور على كدنغصلنا تسفا غبري اكيد خنا غراكا مالتي كقبلنا فورغيف كغبرلنا مالتي بزخونه اذن خيكون كا ستيل قاس زغصلالو بوليتيكا حجر ابنت بارت مالتي بارت منجد مالتي حجر ابنت تاريخها اول سعيد اول سعيد حجر رايو اول سعيد سي مسيو بقى بتتغري رصفت اخصم قال ما مسيو اخا خابو ذكر سماعات قال غيرو هيدو تي صبو نغرو بزح حتى غرو زغل زلوس اه سعيد قال قال تاكم كونكم ايترا قال يوم زبل حزي قدس لو تيوم غارو غري منو كاي تم ايترا محلو تشا تشا تلمزي مسيو قال خمس قال تب بزوانه تي اسو زغبر زلو كاب ارت حجي وطي تناتو بروباغاندي ساي نايت سرعات افنيا يخوينو زلو حجي بمطنو بغلس ريخا ياخذ كونت الى خامو زعما اول سعيد زغبر زلو بفلاي صلي ابل علي حزب تغراين حزب ايترا كاكاوس ويكا كفطر زحاسبو زلو نسخا خمي اخاتو يو كاميرا ماشيلك انا بوزح من قد يدري بفلاي ناس سبزي أفتي مدبرنا بخونة مريم تيرو ناي فلسطين بانديرا غيركا او مسال سي تراي بعين هكذا فايكون كندري انا بعين هيمانو تين كون لا يدري مريم تيرو كم ستغيروا صراكا مريم اسمرا دفا دري خا مريم دبر سينا خيد شجر يقولون ناي هكذا تراي كون كالون لاخلوه مالتي بخوم يدري انا انت السبزي رديكي أول سعيد هكذا فتاي بصبغنا قرم مسيل كيوريتك يلولي يخاب ما تيسي تتقومهم ديخا مع سيهنا يوان تتقومهم انتيخا انتيخا كنت تقوم لك دل يلولي يخاب على اللي ممرخي بمو على اللي ممرخي بمو حجي كم تتري يدل لخزو القبرهم على تيو أبو خسمة تيخا قال ملا حدا نحن أجرنا تخارج مستخارج شمنا يسوى وريدو زي ويع سوى ما نكونون ويع وريدو رديكني بعبي ما رتي ما تيسي قدمي وقدمينا خور دقباني رجينا وردن يلا ده حراي كم تري هذا الأخي بك أخمزي أنا كنت عيد مثلني أفت بيت مر سوى هذا أمس خني رخي يكون أفت نعيت يسعى خينا تسعتي فور أخي يكون مر كرت دقور أكيد نسي ناي أقول كله تري الكون دحلة ما يكونن كم زي عبي ترينجر كامي يدس فيو قارس سب كوندي فوتو خمسي أزج عب جنرال قرو كويد مثل إحنا عارف ترينجر حتى تاي ما عادي السبزي حدا يا ريتاي السبزي حتى دفلت على سني راسي كل ذي افتبار نخيل نيرنا بناء الركع راس مرأي يقول أنت الراس بناتو كرمي هدف من اللعيب مالتي ترى دي كريم درواي نيرو خبلا كيدي لومي لو مخي بنت عارو كمزي نهجر في كساس مش جمرة بيكا ورقة تيجي من دبلني بيكا بيتيو أفتون السن كل عند تسر حاجة زي أمك عندك إيش عمرنا هو فراديزو تردكي كلهم على تيتم نأذني أفت فراديزو نتم سن كل عام وحيفهم أو يم هيبهم حاجة ناس اسم أنا نتام كل علاج ده اللي يريد حفتي حدا درباي لماني سراقي لو ما قدر ياخذ لك حد انا انت اذا حسنا يرتاح حتى كم زي يروح واتنا بوسبيسو عبد تورنت زي كني ارتراوي مويت له ابزي كني تسوي له بنا اول سعيد بوس غواس مالتي ترى ديك ني يرتاح حتى حجي نسبزي نحنا توم دليت فتحي بايدنا خن حزو وهي حق خن قربت راي نمبر نزرع متاح مكتوب له اول سعيد وانا خاطر وانا خاطر تغير لنا هو انا بحكي وانا كادر انت دي مسلكات زحزنه كان ايرترا دحر كلها انا رسعتي قال مال مخناسي تي حدا غزي سي سنكلان تبايلو غزا يسرح نيرو ردي هاني سنكلان تبايلو غزا كسرح كله سنكلان كسرح جي اب وش تي قانيو يوم زلو كسرح جاي اي اي تو هابون غزا مالتي دحر 30 كتن عمت يزبل كار لهو 10 عمت قالو نا يكون 30 كتن عمت اقول له دريتي تسرح غزا وعلى هلن من لس دون زوم قالوا نعوم زوم مسرحت زخنوم قالوا ملا نعوم يم هيبوم
زون حدا فاتش عربي تراكم بهابهم يريتي تكزان عربي اي تسريحو عربي ام بهابهم برت كزان ابو عالم اتي مكو ورب عربي اتو خيكونوا بعد اول سكت ناو عربي اتو خيكونوا ناف تكزا حجتي نعوم زبلهم سي زليهم سي نايب حق يوم زتقوموا له بس هو انت مسلكه تي زحلفه كوينات زيناي كنت عملت اب تقرأي نبقى اليوم سنة طبعياتات ممكن ملسينا ممس درفهم مالتي سخا سنة طبعا وصل زخون كايز حتى كازو لهم زعواتهم سنة طبعياتات جي زيز حلفتي كلت عمت كوينات بزح بس الاخي قد حلف تسفا قبر انا ام من وزخة تهزب مالتي كوينو بزح ايرتراوي واتسيو كاب ايرترا بو غيرو زي حلف الله بتقرأي غيرو حليفون وتعي زمت الله حجي أب نبي حق إيه نتيوم إرت روان أب كل تفلالي ناني ريوزي زكوينات مالته ونتم دم بتعامل يد بلا كار الله تم قال يوم ما قالك عم صورة إسياس نبي إسياس تتصقع الله مالته ويوند تسقطه زفرخ وقال الله حجي جن أنا زيادة زود في ولهم جن تايو تبزز ولهم نلات نهز بتقرأي فطون خون إتيوم بوز حلفو جن ما بزحتهم ويقال يوم أب قولني هكذا فينام حزب تقرأي كسي قورور إينا إينا مالتي حاجة إزتات قلت تكاتات الورو تعزو الورو كما يسمعكم أنت يسمع عن مسيلك أنا أتوم دوت علومو أتوم تقالسي إينا إلوم دحراي مسمن كستنا دو مسجدنا لنا دولو تقالسي نورون مالتي حسوتي أمني روم مالتي قلو أتوم أبكون حزب تقرأي دوب دوبلكم واتي حزب تقرأي لهم لكم فتوكم يريتي نعافي نسات أنا نمانيئل أتوم أبدا دبي سدقربو اللو تقالستي توم أبكون دور لكم سي فتوكم يخب لك كده عابن كبر المسقانا نيخ أدو اللو وخبا جميركي نمسقنوكم بركة أبكون وطرح حوخات أتوم ببعد مالت فتاني تقوها نيرا حك عيش تاخونتات يعزوكم سلنوركم فتاني تاني را أبغون حزب تقرأي مخان مالس ما أنت أتدلع نيرا شعر فتا شعوان شعو أماني ال بدي جوم مروس خاتكم قلنا من كبر لو تزبق بلا كلا أزي فتأكمي سال لكم اللي دا مورا تقبر نعم روي مورا تقبر thank you thank you يا نيلا كم تزولكو هاي تي حما أنا قلت تقرأ خلاها أنت خوني يا خامي جمرا ونقو نعنا هكذا سألائي ناي ردي هاني سألنا الناس نوع عم تذكرك على وسط أني هنا هنا لذينا بتقرأي كور كله زيادة أحس فنجا برزق بقى أنا خويني سمع أن أنا مالتي أنت خونا خو مو عارفون قال لي النجار عارفون تي ستاند تحزو مالتي جن مورارو ترايسي زياس عباي كستاني را كيز يعني را مالتي نتي نتسرعات كتب أنا أنت أندر بلكي أي أتنا أنا بلكي أنا حجيت هذا غير ما تندر لا يريتي تمالي على عركي دولا ليسي نايسوات كنقري مع الشعبية قدف بتولم دينا شعبي أنا بلومبر نعي قدف نيم صلاتي جي إنه قريب نسوات أنا تعيد قرمني كستون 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 ما جم كتكبر كلا خسي كستو ودو خستو ودو خستو أبكن زعمة مهرة سوا وريدو أبكن زت كنا تحت ساتيفو خمس جيرو خمس جيرو يدوم بقى تسوي إله قريب يوم سلستي شو الكاول عشان تشتي تفاني خلا حجي عراق حمص ما يتوخ بهالي حدا أبي عراق حمص عند أتوبيس أسمر عادي أيكون أنا عراق حمص عاد قرأت حلف كامبر من كذي الواحد متى عراق عرب ما يتوخ بهالي حدا رديكي عراق عربي آخر عادي أيكون أنا عراق عربي عبت قرأ يدور لمر من كذي الوا عاد غيح كذا عاد غيح كذا بهالي على كذي عاد غيح ما يتوخ بهالي أين عاد غيح تناير ترادي أيكون أنا عاد غيح تقرأي من كذي الوا حدث أما وتقلب يقتلهم رديك يريد حتى يحزنك أنا أنت أخو جبر إما تجمعكم تبي هذا الدخل تايدم تأكدور ركع بعد ما أبلغ هوا بعد ما بيد هذا لا بعد ما مقدري بعد ما عد قرادي بعد ما شردي بعد ما عروادي أي كورن أجي يحزنوا غيام كنوغري يوم جين صباح نهار صباح قوموا لو ميرم أجي مورار تراي كونان مورار تراي كونان بسم حاروخون كام مساك هذا ندرا غير معسل قالت لي تقني يعني مسامحه رو تسالوا
هو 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 نريون يرنا بحسب كينوم ناي لفنتي الموسيقى انا اسمعوهم كله وقال ملي ماني شو ما حدا تواصل اي زنارين يمسخهم حق اي انا وصل قال لكم ابو صريح نيرو ابتنا محارون ناي ناي ارتراوان انا وصل قال لكم تواصل اي قال زنا بركم يسمعين وي درا فاي قال فطريها درا جراي ماني زي او كيروس جراي دي بحال هو وانا خضر وانا انا اذني ابي اسمع راح خلنا رديكني تسوي بنك شاسي بجاي ما توقي نايت جراي ترديكي نايت تبيع ما لا تنشعو في ارترا خلنا سوا وسيدو خضرفو اب سوا وريدوس خضرفو شعو سمع تسفا إليو إنت بفخر الفتاة كاسب سوا غير كحجة أجوغا تلك يوقف صلاك إليو إذا بيرترى مرير وصلوا دلو قرأي لنلكا قرأي لنلكا حي تدري في دي أجل إنت إلي نمشي لك حد عركي دار أنا ياتي بزو حمورا خوينو بمحرنيا قال لي يوخم تاتي بالنيرو إنت إلي قال له إذا تواعد الله سنبرك عدنا دي لني إنت إلي أدين فوتو إلي آتينا يا خابل ما معاشي ما آتين بيني خدو دتوو تابلني وأنت إلو آتي بلالو قال لي ليو تردك ترد واحد ما برسي تتقرأ ويا يفوت أني دني تايو نايمن عدي تسوى عنا دلي دني ده رايح حتيتو حتيتو أها زرع تقرأ يدي بونت دير فوت أسمع تسوي عنا دني بزقنا جينا يبقى على قراي نا يبقى على أول سعيد يريد حفته هاي تحز ليت صار فيه يمزح إنه ما له مزاف ترى يكون النزيم راح نقول ما كم توقع عند زام زامريت رديك سلديك الكل ده كلي نجرك يا ولا أتو كلمة كذا ناسي دقت ده في السلام كم له أصل ده يدلي نايب على القراي نايب على أول سعيد نايب على زي أنا أقدر من أنا هقدر نفسي بين أتركه من زمن سواد زيهم كله بقى كله تفيه كوي كني غير على ليش محبوب من زمن سواد زيهم زمن سلس يوم ده العرك اللي أنا بقولنا تبلا كله هو بقى عند إيه كم زي زي رب حسب مش هالو جزي سمت أنا تسي سم مستورداتي كله أزمارين دبهات ودوس مراد بهار تجينا دبهار تجينا دبهار مسوتة زيام أبغى أتصني حم جعان ودخون الدربيات مالت زيام سام سواد أسي جعان ودخون الدربيات يوم زيام يصير بلد كلهم زم تسوي عم بلغ هو نسون ديو تي زحزنك حجي كم زي من الوقت ناي يأكل قلت بالأبزي أكل قليل ما حد يجزي وسينا نيرنا حجي تايو سخا يأكل بالقط موتي مالتي أو سعيد حجي مسوت صح سام سواد تقدمي ودحني مش على كم أرتيست كم قلة كم تواسعي قلة متات قلة سب سيجروا له زفلت أي مثلاً بتاع أرت جلس يفوتوا يمالتي أرتو صبوا أني رو أدم مالتي تند هذا ما هو اللهم رحشة نمبا فجتي آية هو كتمي مسوي ده هذا ما ترى كونن كان زنا جماعي كات جحمي أنا وحنا روسي سعدا بتشا جلا يتولو تي جحمو أنا كنت أنقرا كوني ورا بسمع عن نيرو جنت نايت أنقرا نابوتو حجج صبوا غيره رخي بوالله نزلنا مالتي أو كم يوم سمعنا أنا يريتي أو حكا هاي ها حجي تايدي مثلك قال لي كسا يكونن سؤلو درباي مالسي قال لي سوا يكونن مالتي بتا حنقولو بتا أرتن ريوسي قال لي سوا مثلا نقل ما أقزي يتقومو لدلو تردي هاني زح ما أقزي يتتقيمو نفسي يعرو له خمتن ريوز لنا تقري سرح أسنانو يعري قلي يعري حجي نحنا خات سبت أب إرفنا زلو هي وطخ عرينا للينا قال ولا حنتي لك عقمتها سوز قبرا زلو مالتي قال ولا حنتي أنت ما بدك أمونجو هزبتك حواري وجدلنا نحنا سي ناس عمل بدم دك هزب دي حسنا كات عريو دي بدم دك هزب جراين دوليونينا بدم دك هزب قبره يقولون هزب لك لأن أنا هون من قدي قال لي تعب قال لك صراحة قال لي له هعفرك أني أني وين تاني قبل لك أيلي مثلك هلوم تقولوا تفليتو تكنولوجي سب مع بيلي قال بعد نصوص تعلمنا قال لي فلان قل يسحقوا خاجن تردي هاني تي تكملوا زقبو أوكي أرتي تزي أسي أب كم يوم تصور حجتك بلا كاي لي عن تويسي عرفتي نفت أول لي رامو لقح أو تم صحفها ملي وقليل كان نفت ندباردي قال ملا مثلا حكي ندباري مثلا إنه هم تبل نيركا برك ده وبرك قالت تبل نيركا برك من أيام اللي تتراز ونحن هذا أيام حتى كم زد بلك ولا تعبي أيه خن أنا كم زد بلك ولا تعبي أيه خن بخبرتنا نحن كلنا نجر مش على كت سكف بتراز نيركا بعدام رأينا ورون ترازو أوه يبلو هو قامو يبلون يرو ياكل قلم صوت ساعتها خصتي قامو بلون يرو أنا مثلك حجي أنا سخ أرتيس لازم كاتي أب إرتراز جبر أرت
أنا قصالي ينقفوا إيه مالتي ينقفوا ياكل لك أخر لخصي سلا زوررنا طراي تردي خانا خمس زبلك عنتو يزبولكو خا تي زدرات درفتات نحنا توريرنا تنقون صبو إينيرو صبو ما أتوا مالتي إيه كورنا اليوم خمس جيرنا يوم أجرم سيرنا يوم خمس قلم لا قلت أمل كاس دحن إذا قلنا نحنا بعلنا وررتس أنت وفدات أخم زين تايم زبلو شكراكسي شكرا على وغيرك على تهوي. بعلا تقوي يو خوينو تنقرنا يا ثانك يو حجي اسكا كما يمثل على تينا براهم اسكا نيشي لان زي ابزو خوين ناسي تي كوينات زفت اورو تصلوا تصبو كم زي اللي تقراي نسمع مالتي سلام اوكي يهلو خوون قن تميت على نابرا ون كمتي قدمي تي ورار زي نابرس ايكونن حجي كما يمثل على ولا تصوت ولا قال كما يمثل على نابراهم في جزء زي و انت هاي مو حزب تقراي كم ما كم كله يعني ميم كم تدري اخيو انت ام حرو اتيم انت سم ما كم زي حزب تقراي ناب زيرو ملي سمي جي حما قال له خبلك دخل تنابرانا كم بعد كم اي مود كذا دي زكزي اورنت ولا برخه خلو خسي مخفل خراي غزا 90 حد شعت ورحي شو مونت ورحي قال لك هنا كونتينر لك يسند دقي ترديك يخبد مالتي نوتون كاب ارترا بسدات بجلد مصانا كم زي توم ابز دي عبنا مالتي اب معسكر نبر يخون ابز نبر يخون ازي حما نغر ازب تقراي كا خمس تريو اب حما بيت هقدف دغبرو اب حما كنا تاتالو افاوس كم ما تسي نافاوس غداي نيرو ናይ መግቢ ጉዳይ ነይሩ ናይ ባንክ ጉዳይ ነይሩ ናይ ኔትወርክ ናይ ስልክ ጉዳይ ነይሩ ብምሉኡ ሕጂ ቁሩብ ምናልባት ተስፋ ኣለዎ በርሕ ኣብ ሕማቅ ኩነታት ህዝቢ ትግራይ ዳ ዝገደፍታ ዶ ገዲፍ ዝገደፈሉ የብሉ ሪታ ብጣዕሚ ዘሕዝነካ ሓቂ ዘረባሓሽ ብጣዕሚ ዘሕዝነካ ሕጂ ናብነት ኣብዚ ሚድያ ገለ ሓደ ሓደ ግዜ ንዛረበሉ ኢና اوف كورس ناي تصطتا غلا شجر هلو خوني حجاب تگراي نسوخا حجي ايرتراوين دحز كله في ناسي ايرتراو مشنا ابو قصخ سدديل كاس يتحسبوني ها زهونه جن حساب 300 400 500 زهون سب لمعتي اتلو يبحال تگراي ولا تحنت فاتن فاست هنا زنبرت زي ايرترا تنسودان كويدو زحكملا زنبره عدي صحجي كوينات مرسا غاطيموا كسب قليون إرثا تمليس الله قليون تقرأي ما تقول له قليون كان إرثا يوتس الله صح حجي مالتي أنت تقرأي ما تقول له حجي أبو بزح نجر قلت أمت أم قات أم ما الله قال يبها لي ما كم يزم سجله تصدق تا كومونتي إرثا وتسمع ولا لا خمالتي من الله طلعت خبر بخات زي كنا تسمع ولا خدو كم يالله تي كنتات كم يمسل الله كنتات إرثا هو أنا تقدر من أنت هذه تحفيت تري حفر مخانمي ገለሞ ተመጽለለው ሰራዊት ነው ወሬ አብ ትግራይ አትየም ደዕነውሞ ዳሕራይ ክዳኑን ቀይሮም ካ ሕጂ ድመጽለለው እየ እንታይ ድገርመና ኣነ ትግራይ በቃ የዕንኹም ኣይኹም ትግራይ የዕንኹም ኣይኹም ንንስኻትኩም ስቲ ወዲ ዜጋ ኣብ ጎደናይ ድድቅስ ዘሎ ስኹም ብደፍረስኩም ገዛ ናበይኹም ትመጽለለኹም ኢሎም ዳሓቶም ኮይም ስኢኖም ዘለው የሪ ትሕቲ ተረዲክ መፅለው መዓልታዊ መፁ ኣበይ ሞ ድሕናኸዮ ስተተምጢልካ ካትመፆ كميو سريحو نزهز بكو يقرمه كتهدف كوي يقرمه نكو يرتحتي تمالو وريرو معنيمو عميتهم سريحهم كم تتريو مجم دي قبر ويا لن مجم عبتقرا تقن تلقاق انا عبتقرا يتسدد اي حفرون ديو ملكاس يقرمه نمبر ريوم يريوم نمعاتي مالي عدي مجم مالي عدي مجم اوه حجتي نكاتو كلهم كم زي الاخرون كيكونوا قلنا قلتي حجز ما زلوب فلايت نيشتي اكل من بعد قوه راح انت متحاز يا ولن ندي مستي كونتات مست كونتات مال تي سي مستي تكم سول لها قال لهم متهدرات اوف كورس كدانهم قيروم قال لهم لا يملسوا الله قال سمعي حدا غزي كم فوز تقول ناش تقول عيهم زما زلوه مال تي قال لهم قا بغنزب زما زلوه قال له جست هو زدليو خفتي عد مال تي بحفش انت اذا ايه كان مثلك يوهانس تعدسي ترى دي هاني
ኣባስ ክንበር ከም ዘይክእል እዩ ዘርእካ ማለት እቲ ዝወፅእ ዘሎ እንተሪኢካዮ ሲ ትማለት ማለ ኩናት ነይሩስ ኣነ ተዝኮኑ ፍራሕ ኩን ኣብነት ንትግራይ ምኸትኩን ኤርትራዊት ኢሎም ገለ ከይገብሩ ምስ ምፈራሕኩ ማለት እየ ምስቲ ዝነበረ ክስታይ ግን ኣይ ሆፕ እቲ ህዝቢ እቲ ልቦንኡ ከም ቀደም ክህሉ ማለት እየ እቲ ህዝቢ ትግራይ ሲ እቲ ልቦንኡ ኣይተጎድአን ክኸውን ተስፋ ይገብር ከምቲ ዓንቶይ ዝበልኩካ ማለት እየ ሕጂ ያ እንታይ ክበኪ ደ የሪተ ኣብዚኣ ክዕንክፈኪ እቕሬታ ሓደ ህዝቢ ትግራይ እንታይ ዓይነት ህዝቢ ምዃኑ ማተይሲ ካልእ እዚ ህዝቢ ከምቲ ግደፍ ድፍሎ ኣይኮነን ረዲከ ካልኣይ ነገር ናይዚ ኤርትራዊ ድኣ ከምሎ መዓልቲ ጥሒሎም እንዲዮም ኣብ ባሕሪ እዚ ግዳ ብመሬት ብእግሩ ዳኣትዎ ህዝቢ ረዲከ ከምሎ መዓልቲ ጥሒሎም እዳተባሃለ እዮም ፅባሒቱ ጃልባ ልሒሉ ድብገስ ካብ ገለ ተረዲ ክንበሃላ መሪርዎ እዩ ወላ ሕማቅ ግበርሲ ናብዚኣ ክመፅእ ግድነት እ ህዝቢ ትግራይ ከዓ ከምዚ ሓቂ ሓሽ በቃ ን ነገረከ ብምንታይ ከም ንግለፅባ ናይዚ ህዝቢ እዚ ነግረኒ ነራ ሓንቲ ሲ ኣነ ዝገረመኒ ሲ ኣብ ኣዲስ ኣበባ ነራ ኖ ትግራዊት እያ ሕጂ ኣዲስ ኣበባ ነራስ ከይዳ ንኣክሱም ተመሊሳ ሕጂ እንታይ ኢለያ እቲ ህዝቢ ገለ ከመይ ገለመታት ገለገለ ይልዕልላ ነረ እቲ ህዝቢ ከመይ ፀኒሐክ ገለ ኣይገርመክን ናይዚ ህዝቢ ትብለኒ ማለት እዩ ንሳ ሕጂ ርሒቃ እንዲያ ትባሳጮ ዝነበረት ዝያዳ ማለት እየ ኩሉ ግዜ ኣብኡ ተለካ ብትሓዊ ተለካ ክንዲ ትርሒቕካ ክስታይ ኣይኮነ ትረዲካኒ ትርሒቕካ ዝያዳ ክስታይ ገብረካ ማለት እዩ ይፀልወካ ዝያዳ የሰንብደካ ዝያዳ ኣብኡ ተለካ ግን ይሓይሽ ኩሉ ግዜ ኣብ ከምኡ ስለዝዕበ ከ ኣነ ባዕለ እያ ከምኡ ዝብለካ ኣለኹ ኣብ ናይ ኩናት ቦታ ሕጂ እንታይ እዩ ሕጂ እንታይ ላ ትነስ ዝገርመክን እዚ ህዝቢ እዚ ምስ መፀና ገለስ ይሶም ዳእታ ይሮም መሳኪን እንዲዮ መንግስቶም እኮ እዩ እምበር ሶም ኦረዲ ኢላትካስ ግና ሰራዊት ካብኡ ከይወፀ ከሎ ሲ ፎርጊቭ ገይሩ ኢላትካ ህዝቢ ሕጂ ከምኡ ክሰምዕ ከለካ ደስ ዝብለካ ትረዲካኒ ፅልኢስ ኣይጠቅምን እዩ ንሕና ፅልኢ ስለዝመሃረና ዓሰርተ ግዜ ክንዲ ዓመታት ስለዘደንቆረና ኢና እቲ ፅልኢ ንሪኦ ማለት እየ በቲ ናይ ኤርትራ ወገን ሕጂ ፅልኢስ ኣይጠቅምን እዩ ናይ ብሓቂ ማለት እየ ንቀፃሉ እውን ሓሲብካ መለስሓወ ጎረባብቲ ኢና ፈቲና ሲ ኤርትራ ልዒልካ ናብ ካልኣይ ተወስዳኒ ኢካ ትግራይ እውን ልዒልካ ናብ ካልኣይ ተወስዳኒ ኢካ እቲ በቲ ዋላ ምስ ሱዳን ድዩ ቢዝነስ ጌርና ክንነብር ዋላ ምስ ትግራይ ድዩ ዋላ ምስ ገለስ ኢቨንች ዋለስ ክፍታሕ ኣለዎ ትሽግር ማለት እየ ክፍታሕ ኣለዎ ግን ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ግን ምናልባት እቲ እንታይ እዩ እቲ ንዕኦም ዝወረዶም ኣፍልጦ ሂብካ ትረዲካኒ የቅረ ተሓቲቱ ብድሕሪኡ እቲ ሰላማዊ ናብራ ክቅፅል ናይቲ ህዝቢ ብጣዕሚ ደስ ዝብለኒ ኣነ ማለት እየ ከም እናተይ እሱ እዩ ተስፋይ ንዑ ኢካ ድፅዕር ሓቂ ዘረባ ሓሽ ሰላም ሲ ኣብ መንጎ ዝክልተ ህዝቢ ስ ክፍጠር ኣለዎ እየ ዝብል ኣነ እንተዘይኮይኑ 20 ዓመት እንዳቆፅርካ ዓሰርተ ዓመት እንዳቆፅርካ ኩናት መፃልና ይተርፈናኒ ንዋዳእ ዘለና ከመን ኢና ኒሕና ኢና ሕሰቦ ኤርትራስ ብዙሓት ሃገራት ዝተኸበበት እያ ምስ ካልእ እኮ ክንዲዚ ተዳሚና ይንፈልጥኒ ኢና ተረዲካኒ ስምዕ ንመየት ሓሰይ ሕጂ ኣነ ብኤርትራ ሰራዊት ነይረ ብረት ሒዘ ተመፅኮ ነቦይን ንሕዋተይ ንክስትር ኣለኹ ማለት እዩ ናብዚ በዚ ብረት ሒዘ ተካይደ ከዓ ነደይን ንሕዋተይን ብኡ ክስትር ኣለኹ መን ይኸውን ክኸውን ዝሰርሓኒ ዝታዋ ኢሎኮ እዩ ድገርመኒ ኣነ ከምዚ ክኸውን ድገበረኒስ መን እዩ ሕጂ ድረግሞ ኣነ ምለሊኽ እዩ ምለሊኽ ከዓ ሓቂሓሽ ነቲ ዋንጫ ቦታትና ዋንጫና ተንፅዋዕ ዝኩሉ ሰበብ ኣይመፃናን ምለል ይክልና ምፅዋዕና ይ ሰበብ ኣምፅልና ዘሎ ነቲ ዋንጫ ቦታትና እጂ ነገር ናብ ከም ዝረተወና ዝፍሉጥ ይኹም ደከ እምበር እዚ ህዝቢ ዳ እንታይ ገይሩ ሞ እዚ ህዝቢ ሰላም መውርደሉ ምራት እዩ ድትሓፍተ ሰላም እምበር እደሊ ኣሎ ታንክዩ ሕጂ እዚ መቸም ሓንቲ ደርፋካ ትማወተልና ትኸውን እንዲሃ መፀረሻ ኣለካ ዲክራር ወዲ ክራር ገለ ቅድሚ ምውዳእና ግን ምናልባት ነቲ ንህዝቢ ኤርትራ ድዩ ወይ ንህዝቢ ትግራይ ድዩ ብፍላይ ካዓ ነዚኦም ስነ ጥበበኛታት ኣብቲ ኣዲስ ኣበባ ዘለው ኣብኡ ኮይኖም ኣብ ዓዲ ኣብ ሃገር ናይ ተጋሩ ኮይኖም መንደላ ኢሎም ዝደርፉ ኣብ ሃገር ናይ ተጋሩ ኮይኦም ኮይኖም ኣብ ኢትዮጵያ ኮይኖም መንደላ ኢሎም ኣብኡ ናፅነቶም እንዳብዓሉ ገለ ከምዝገብሩ ገለ ነዚኦም ስከ መልእክቲ ገለ ሃበለይ እንተ ኣለካ ኮይኑ ዕድር ክበካ ወይ እንታይ ንዕኦም ዳ እንታይ ብሎም መሲል ክየዱ ትሓፍተይ ማለተይ እቲ ካብዛ ደለኽዋስ ኦቶቡስ ተሰቂለ ክከዶም ክእል እየ ሕጂ ኣነ ንዕኦም ብኢደይ ክሕዞም እሞ እቲ ርእሴና ዝወረደ ገበን እቶም ኣብ ዘለና ደደ ትፍሒ ማለት እዩ እቶም
ثم من دلاي او صنحنا بقرنا خن كودو منا ثم ابي ارترا دلاي دلو ثم انتو يتب ليم دلنا بركي حماقات سبات نعوم الى دين ركبو لا منبر زيوم سب ايد لا يم دلو شو انت من دلاي دسع سعكاس انت يا خفون كم عدن دما كاتبلو رديكي فلا يا والد قالوا قلد سع سعاب على قلد بلون تواسعت وانت يا قلد منا ودشم وانت يا قلد بهر كسي وانت مكونن بعل اديام سبحان زين حدثي من ترى أين أنا مسجدك يبي تحرتين؟ قات سن من دلا إذا داس عسعة قات سان حمشان عمد فلاسيت جد بزوم س وريرم لا توب استعميت أنا عات سان حمشان عمدا حدث كم ينفسن قبر لنا كم زل دار أيام من دلا إذا داس عيد أسقريبني ده حمتن تدفرات فتي خمسة تقرأي تدفرات عندي أما أي حواتنا سدرانا كم دبدل ون أنا سنيت ولا تن ملخصيس من سنة بأمري شعب عارف أنت ساعة حجب أجرنا خن كده دينا نعم نعم بأجر خي أخاد قدم ترى ديكني كم يوريتي زيهم سب إني عم بلوخ بلا كده أبا عدن دم كاس من دلائل كات ساعة أنت أجر من دلائل كات في الكاس وري رواتي زريف يعني سريق حجي تحس بمسيلك أنا أجوها عند بلونيرن مالت كوي ساعات تقرأ مورار كاسي دس يدنا يتحقسنا إنا أكو إني رتي زربو عنتو إنا نتقوى سرت أنا خمان أمشي وني رونا تود من جشاري دلنا بعد مس أندر لبة الحريت كاميرا جد تاريخ يا تافيديو ناتن ترديكني دس يدنا يو هدفكم المقبر كوم على تكوي بك أخلو كوم متس كوي بلونزي ريح عندك أكشن الناس على سحين قال منا تحقسنا إني رن بك أشرد فنجي حيلن حجكن ويانا تملي سلنا بعه نقص سلنا وعه إذا بتقرأي سأقول له أفتح صندوق لو هو بس بتقرأ عنده حد مليون تقرأ ويا عنده دي سالفة. يا. ready. أنت يا. أقول لهم كوي نبيلن جين أبحكي تقربهم أنت أيه ده ساعة كان يروح زعل من دلائل كاتم صار أب عدن دامات كان من دلائل ده ساعة كنسي أنت يا خم كونتني كات حتى نج. أب إني عند الله أخذ عليه. نتو أمين عليهم كبر لهم طبعا أنتوا يتعلم عليهم دون ورك سبعة. نحن يسمون نقول لهم أنت رمز حد زبالة كان ديو تي قزية تتاك إمونة تي هزبين تاي قبر كم زولا يأير دوني تي سنة باباو مالتي مناتوس نورمال سنة أبعنياسي لبنا يتهزبي أمبيبو وين تزولو كونتات بقنعنا أمبيبو زخايدي سنة باباو زبها لنبر كم زنا يزي أم فريحكا زقبر سنة باباو مرة سعيون كمان مالتي دهاني يبت حبتي أبزي أنا رسعنا يا أخنا قراكسي كلتا مع عسكراتكو يعني يم أبزي نير تراويان اقدر ترى ديكني شعو ولا ولا نتحوم كأن دي حالي دون لو مالتي مع المندلعي نتحوم ساعات ما سقوهم أما عسكر عدو خفي أتو رمز كوين أتو إرترا مجي بزيدك إشد نبرس أما مع عسكر نعانو قد مرسي من دلعي دون شعشو ترى ديك بالا كن ليس بتوج أويو كن ليس بقلت عطاين مجي مع عسكر يا خي يا خي ولا نزو كأن دي حالي دون لو مالتي شعو من دلعي كأس أسعى خمسة تلين دلخي أو إزبان ساد يوهانس حوي بس بتعمي وزحزنك نهنا نجر أنت يو مثلك أنا غرور كله زي زحزن إن نجر كه الله مثلك ولا خبس مرة قدي ما يبص أنا زنو كله بس مرة ما ينيبون بانيرو ما ينيرو ده حني نيرو كله نيرو مالك ولا تي إلكتريك ولا تسعنا حجيجن إلكتريك زي بالله عدي حسكا قال حسكا ما زي بالله ما تسريع وسب حسكاسي بقى خرع إلتراوي قال ختمسي أبي يزلو تخرع أسي قاز خرع زلو تخمز بزلو راجي حنا ما عبد الرحيم ودا قهوه عبد الرحيم ودي انا لي قالها قبل الكامبريكا ريحان كل كتم اي دغمت اميجريشن مجمرتا سوا وريدي دو اي وردن تقلعتي اي فلتن دين بزخونه اميجريشن يبوتو حجي كابينا ميديا مسلك تاسو دغلغللا دارغانا اي نقرب رحقتها تا غوزون تا دغلغللا كام كام مسلك كاب كاتيدرالسي نافتا اميجريشن يدغلغل نيرو حقي سخرع تبله كندقين دما تمت على فقرة برخا عزرا سنة سنة جزاها ما هو ما تيس خرع ننمشي خرع بر زخرع تاريخ يقولون هزبي إرترا بس أنك سرعة التواردي يقولون يا زخرع جزية يقولون أوه يقولون يوهانس حوي إس كم ما خرف فارقة كائنة ولو ما عدتي مشيت قرنا مهنياتو تي تنيت وركة بتعمي ونقرمة كائنية وركة تملي سوس كم زي قرنا خنرا دا كم تقرأي كمان سي تعمي زقرمة أبيرت راحة واي فاي اللي قال لي اللي حدثها واي فاي تكيم كذا زارا من دلها زي اللي خاص قرع بلوها
دحر انت حرقان لنا مسلك انا حجسي تي ولا تقول يستسوا غيرو بقى ويا انا مستفى اسي سلام كون كوني ناغله سم كو صخو نو خا بقى من دلا يرو قال ندابل كا بقى انا فكر كا قال ينيرو وا اربعه تور حدي حمش تور حي شدش تور حي حليفو قفا اب ايرترا بزلع على قصينو ما يلن الكتريك يلن حجي انت يخبر تي ابي الان تسفى ترى دي حنا مالتي زو كنات تتزازي مس بقى احنا ناب كساكن اعطينا تسمعهم تخون بعد المعبل قال ما ليس لانهم تصوم قال ما تات قال انا معبل حجي تري تخون ابزي اب ايرترا اتي زلو حدا بروباغانديس ناتهم يا بزلو قال ماكينه هاي واي حمشت من قد زي سرحي قال ما لبلاك ترى دي حاني حمشت ماكينه زحل سرح على لو قال احنا ما يستت حزبي ما يقولون الكتريك يقولون دابل قاسي نماكينا زهون سي حمشت لين كنسرحنا بلاك هاي حجزي هو حجي لما عبالي كوي تحزوني حموش أسر بيت كبلي حموش أسر بيت حموش أسر بيت سورحه في اللوية رديك حموش أسر بيت سريحي ما يفلتون يوم تعدي بلاد نبرا خمد مثلاً تم بيش عمل كاين أو ورق نصور قرن هكذا فعلوا يريد كل بزي بيت ما أكل شغل لين حرفة حجي كسب رياني كما جم يركي يحرفة مش أخ أتازوم سرقة قليا خاتل نوچان كنت تلبدل لو رياني هذا غير إني محنتي بحمد جيرم ب بتايو بعد أبيته بيتجركش كم توت سجيرم ما بركة بما أكل شو حدث أبكي أنت ترجع ما أكل شو كاران غير كا هزبي مثلا كحسب مش عليك كم مرة سيندو إلكو إذا كم زي كم مرة عينة تلو بيم أقارج جيرم بر حموشة ترجع أنا ولا جرير أنا بعسات كاسات تايت غير كنت ريا يغنو غور قد آتي خارومي نماني غدا أنا أقول ما عمل في بلادي دولو وسنت أنا ما عمل في بلادي ميلي يوديتي تواري دوم يوم همو بلو نيرو سنت أنا سي تي أسمارا سايفت أن يروخي كونغل بلو نيرو من البات مالتي سي هو جينا أبني حصوت وددر كنت ورا خد بلك سي أبني حصوت وددر لا تسعمي دوم كهلو هو I think so yeah أنا أمكم هو من بن على ما تسمن تبغ حاسوته من صدق العين هون قال لي تحرك كم زبالة قال لها تبغى هيلهم خونوا لهم تردي هانا ما لقيت سو إلهم كم كم هو بليك يقولون يا بس هو أنا أبتي بروباغندا إني مصر حزلو بعلم فلوت نسم جزية ونحليتنا لهم نعم حجي تي سنة تبغ of course تسرح يا خا كم سبلوجن تي حاجزون زلك أي مثلاً كم يرقى تقاون الله ما لقيت سي مي غير كتصرح لها تي كابز غزي فلايت عاد يلوز نبره غزيس اي دون نو كمي غير كاحت صرحو غنزب كدليكا هو نا غدن مچم حق زرا وحاش زيت حسه مالتي يدي تحتي حداز يبلينا انا ولا حد قد سد تسوني يبلين منال بعد قد من زمان سباتي صرح له حجي كل تبان عندك أي كل تبان عندك هالستوديو. قبل ما تأذن نبتغري. مثلاً إذا دبيت مقبلتي عسرت على جلسة ريح اللخو عسرت على درف قناة. بزعبة هزبي مالتي. حجي تنفرك أن هزبي إرتراين تنفرك أن كان هزبي تغرين. مسلم تتحزي الدرف. ترديك نبهرك. حجي حجازي بالليل. كم زي سنين أخي سنين أخي سير سرح بك هاي مو هاي مو ما نمو حق زك على بس زي عقد أمي زي يوم أتيهم زلهم درجة شديش تميت تهون سوات عاد زي لايف زلهم إذا حاولنا نني إشتين حجوزه أب تحجوزه ترى لهم أب زلنا يشوا أو صحف ليك حجز إلي لكم كلها نني إشتين حجوزه سنة أب عم بتخوينه كالكا ينو انتي مساكين ابتي تقراي زلو حجيتي بسلا نايت كنات بسافي جي ابوت اسلو زلو مها دك انقلن حسكا خلتباني ندكي خلتباني نستيديو ندابلكا قد لا يكون حق زرا وحاش اهو بكل هنا لن اشتي كنوا واتسالكا يوهانس حوي انتو انتي لو مثلك حالي صحفالي نيروسي زي قلس ادرف اللي بليو قلب لن نيرو توري دي قلت بل أنتو إزارة بلاز نبر كافتي مجمرة نعات إزدرف الناس بتعامل صبو نيرو قلة بالنيرو مو خبر غير نحمود ودقمنا قلنا ولا كاس تاتوري قلت ذكرى ولا رسيعك
كم فتنة نويح عندك جاي كان ذكر اخر فتنة دعني زغنا اسمع انا مو من الوقت تطوري اب كسيت لا اب اب يوتيوب على مشركه توري هلا هلا الحين كاب يوتيوب نسمع ما بدي مع صوت نقبره حدا دجاج في قدي في تعين وهذا اللي لو مخي اريدك عفتنات كتعريا حدا دجاج في قدي في تعين وهذا اللي لو مخانو كيف فطوني روحوا ميل الحركه هراي هراي بلا حد تسمع تسمعنا ثانك يو يا سمعك سمعنا تبوك مع الله يا يعني. بس مع الله يا نيلنا ها عدي جاك أنو مخانو عدي عينا قرونن ويا بويا دي عدي سبسرين مخانو عدي عينا قرونن ويا بويا دي نجرني تممر أبراهام أفوركي عبد الزياماي أريكو دمى أركبو تفرت أماي مولا حدا أزبي دسي دمي مساعدة دسي دوال بي دبي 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 دسي دوال بي دبي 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 حاب شمخاني دسي دوال بي تغرني مخاني دسي دوال بي ودول دعوال دماريان دسي دوال بي ودم مهر قبر كدان دسي دوال بي شعورا زيت دقلاي زبد يوم مفاتلتي أموخي ترجير متي خمزة تعمد لي أموخي كحري خلو نايت ما تقدري أموخي سبون أخيدو تمخان مفلداي أموخي وكي حتبح بعين خلاي دوب اللي تقراي دوب اللي تقراي مسد اللي تفتحي ما تحقق سمراي عبتحك بحري عبتحك توراي مسح واتي كويني ما تحقق سمراي دحر من يخز بي وطن بعن عقي وانا تريم ديو سعيد ونرقي نزع السلام سوعتنا بجازو خنون حتى انا قد مني قد زوم الجقال تايدا عبس نقر تايدا عبس نعبي سلام لأخاكو نزحد حاقر يا مر تقراي كذل كي تدوا كاب تقراي لي قلت لك تنشوا علمو مخلي علمو أسمري علمو مغرو عدي علمو لكم حري علمو سجنيتي علمو داقا حبسي علمو عد خيحي علمو عد قراتي علمو سنعافي علمو لا أمبسي أقرأ أمبر تقرأي كتل كي تدوا كاب تقرأي دي قلت لك تايدا حبس نقر تايدا حبس نعبي سلام بأحبه نزحد بزي علمو من دفر عيتي علمو عدو عبي علمو عدو خلايتي علمو شير عبي علمو حمور عيتي علمو تسري علمو ود مريم تصوني علمو مريم اسمعي علمو دبر دمي علمو دبر سيناي تايد عبس نقر تايد عبس نعبي سلامك سلامك بزحابي ازبي تسعر المهدي
تانكي تانكي يوهانس حوي بيلا بيلا هاكا ها ها سلامي ها بونز هزبي بفلاي نزغلت هزبي بتعمي اني لنا زي انا مسرش تحطو حدا حدا زي بيرسونال حطو قال محتاج فوتو ندي اسكا مالت سخا خاب كلت استولد كايها كاب تغراين كاب هزبي كاب ايرتران مالتي زغلت هزبها رينا لنا عسران قلن عمت قدامي رينا لنا حجي نعها بفولي دو يسمع كهوي نسمع كم كم يتقرقر تقرقر دو ويس أب تقعيني تي زيو تونع الكادي خا سايت وسد كم يو مالتي كم يسمع كه وخلوه نقرأ من قدي أنا ده أعتمد إلى بري بيتي أوه أنت أعتمد إلى مسيلكي كم زي أبي أرتراز دبلكي بتتسنكل بتي لعله خلو تاعه لو مشكي أبوها مسح دايم عباي قدام أي تنكنا هيوتي سواء كان لخاون ندحر مكا وناي تهرموني خا أبوها يعلن لنا بينا يا خا حواتون يا بلكان حجو قدام أي مقدات زيو بدي أبو معباي مالتي بزخ أتمت بزعب أبو يا أبو خلو خا حسب نيره أبزر لخو خوين خا بزعب أدي حسب لخو بركم سعينو سوران قرعتي أخو في لادر لاو بزخ أبو نايت سنحنا بزخ نجيرك حجي تقرك أرم بر حمق نبر أرم بر نحلف هذانا حمق تاي نبي يا موجين مين يخون جير سريح نبز مدري لسي مسس إنا لاجي كم خون دجبر نبز مدرس مين يتبنو لا لا سر كسر يكون تشجر نديو تسرعات نديو خالو كوي كونا سرعات كوي قصينا نبر جيرنا ردي هانا ما هدي لا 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 أي ترى داكن يا بيتي نايغرف ابوت اوليو نايغرف دا زرب ادلو وين نايغرف غداي دا ملي اللي يخدم بهال سب اي بديلني ليه حسب انا سدرا يا نا قيتوس نا وبي كند كيد نا بدي كند يمص دغبرني ملي اللي يخدم بهال سب اي ليه حسب انا حجي خان دغنا تملي سمو خا تملي سم دك ملي ليه حسب يمو نجونا وصياس من يمو عين اخذنا قراس مرا نجونا وصيا دا كم علمنا سي كله ما تسي نحنا نجون نيوان سابر هاو تياس عدل الإمام الجبل إن قدرت أكتب تقوينا إن بيرسون إروارد إن دولا قدرت أكتب تقوينا ساتهم تريات إرترا وينهم نعنا وتياس مراقين لعخمة إمو يريتين رديك نحن تبديل لنا تبديل لنا بحافة شاولنا كل كم كل من أسي كل من أسي تقع حتى وصل له نعدل لعدل حتى يكونا نعم أوه أنت أيو أنت يا مسلكة هم أولى حتى كخله هو صار يا خمزي سؤال حتى وقال خي مسلكة من تايا خمز بوزن لكم مسلكة حر حد الجزء ناي سجع سمعك الله حجنا يتكا يرتاع قال خ بحر كله قال ناي سجع سمعك أيو بس تقرأ كبحر كله ناي سجع سمعك أيو حجي خمزي أمم قط أرك إركم زن لكم كوينو سل دسمع عن مالته زي مس ترد يا خان لها مش بحبش زبلك الله نيسك اسمع عكايو ندا بخاف تخوينو ناي تخسم عكايو ندا ديخانا بس تخوينو ناي تخسم عكايو ولا فتحاوي زي كونا نقر اي قبر الله كل قزيت قرقورو نقر سلزول لي حيتا كامو سخاقن بتعمي يغني لنا حق زرابة حيش اي لو نو نعيد تقال يوم تحيفهم لي كزارو بوتر اليوم حان تدا قال لخوبو تزيد دخيمكا تزيد دخيمناكا ليتي زلو ب وريك عفتي أنا تقعي لأبنة تزياخ من رسالك تقعي وصلني أنا تقعي وصعي هزبي إرتراس توصعي له إلي قد منها بتقرأي مورارو هزبي إرتراس توصعي له إلي إدرف نيرا هديكني حجي أبقون هزب تقرأي كأخوون هزب تقرأي أجوها بالتردي أبقون وصعي مخاني تي قمنا قرو أوكي تنحي أوكي أوكي أبقون وصعي بخوون كبلك إلي سوري جوني حانتي سلام كتب لك من الوقت سلام سلام جوني كمي بتعمي اتي زقات انا افتقراي بتعمي زحزينيو وليدنا تواليدنا كمزي بمركابكم بتعمي لبها سنينك في موني انا بعرني كسدل كاس لزدرو فقالنا ندحر كوينكا بيريت بيركا بمسنجر كسدل لك التليفونكا يحطي تعلهم مالتي هرأي انا سلزغنك يا غني
ثانك يو. شو حبي كسدلك نمبر بزي اجي راح سدلك. ثانك يو يا اني لي نايو هانس ون تي فيسبوك لينك هقول لك. ثانك يو سو ماتش يا اني لا اوه ثانك يو يوهانس حوي نرد قال عدل كيف الي ابزون حاجه درا فاين لك حونا هاكو رومانغو سمز بحال ليتي زلا عبد النزي شو نعخ اخري كايلو تسيلو مالتي يعني لنا كابزم ጭራባንድ ማለት ነው። ጭራባንድ ተፈልጠው መሃመችን ብርጌድ ሐመዱ ማለት ነው። ጭራባንድ በጣም ያዘክብረኩም ዝፈትወኩም ይደም በደም ቡራት የሚት ሐተና ህዝብ ትግራይ ሲ ለዞም ጭራባንድ ናአኹም ሪዩ ድጻና ና ለከሰብ ባለውም ድብል ናአኹም ሪዩ በሐቀ ነገርከ ማለት እዚ ናይስ ጋር ስሙዑ ናአኹም ክርኡ ኸሎ ደስ ብሎ ተቃለስት ባለውም ምንም أبغون أوقفهم مخانوس يمسكون أوكي مي بديم تقربان. أوه سمعك الله الله أبزي. كدول ترى لها دول تلها خانك وتصير أخي كون مبري. بقى إسكن الوطن حد سبع كنت ما هبكوني رعدل أنت هدول دليهم عدل كباكم هو إليه. يا مع الداويت يعني لنا أبزي معت تفوز زي كلا. بكر حن بزخونه كنداولينا بطعمي يغني لنا يوهانس حوت كسب الله قبل الله دوله لي انغوسم كبرم سوري كبرم انغوسم كدول ترى لي هذا دول حنت دا قالها نوبم اما ترشا ملك تخت حلف اداليك انا بحقي نافذ بي ارتادي ولا نافذ بتغرايدي ولا دلايك ملك تي تحلف يوهانس حوت عدل كباك مو رح حد حد. Thank you ريتا. مجمرتا تمسكنا أنا وخم يخم تدور كوخي. نزوم عم بدي أدل لكم أكون وش حاوخم تقطعوا دوركم. مسس موسيقى نجاتا شورابان ده خمس جنوكم بدري. بيش مس بيرترا ما نجي. أكارس لروكم كأنا. يا نيل. أنت أكون لدل مسيرة كأنا نهز بيرترا. انت اخا خون كهدل لخايدا ما تيسي انت اخا خون كهدل لخا بس ما عرف خمزي اقدر انت تو كاسر عسي انت اخا خون كهدل لخا حما قال لخا اخو لدلي رديكني حما قال لخا ما تيسي مسح وقت باس لخا ابي ملكتك احد كات سو لخا دك اخا يواخون لوكين تاك ادي غورو خمزا در اخي يوم زوم سنكل اند ريخي مخي مساكين يريتا غرب كلمه غرب مع تات ريخي تكون حجي هو مسح وقت سلام يدلك اخو لدل انا أنا خبزي أم قلزي أتوت إيه بتقرني هذا الزار بين السبيل بلين يوديتا نحنا هنا نحد هزبي جي مسحوها زحمة قصر عاد كم زجرو قدامي كله ندعي ما تيس كتعرق عليك أنا سلام كايد دل أنا نسلام كايد خاد درف كله درف تاتيك هقدر تفجيوس كم جير كم مسحوها سلام جير كاتنبري على سيانة جي نزب تقرأ كأ لك اخر عاد كايد راه يقعد دخل كروع حزبي خير بلال قال انت يا مخبلو نزي ارترا كاب زي حما سرعات تتقالا قال قريب كاي خا نخس قريب يو ود حالك اي مسحا وخا خا تنبري خا خبلو دلي ثانك يو نيب حق يوهانس حوي حساب نخبرهم كبرو مانغو سمون ترا بانديو سلام كبرو سلام سلام يوديتا أمين لكم كمي يمسي خمس قاشا خيط نوي حوام كنت تتحينا تتحينا أنا محكي يا أول كم وثرو نفعتي كم زيوم عين نفس سبات عب شوك شوك زلو كم عب أندر جراون مالتي بيقالي لخطر خبوم زي تخل سبا غريب قلنا بسان أي أبس غربا قزي أو سيواز نغرا برقيد نحمد سبل لازديا بلس تدار في نفوع كم كل قزي وما دسي كم يوم عين السبات نباقي أنه سلام طيب ومقدم مالتي وأبذل له سلام تعالنا نمني قال أنت سبط حتى حتى كيسي كمي قرقرك كمي توده نوع عبينا يفوتشين تكون تمرس نسخة خاقن كم رسا كاز خل له بحثات كل له رزبل كيسي بدعمي صندق تيات حتى قل يا نسو يكون انكاب كل تزول لنسي ولا كم سب كم فطور كم زخون سب كوي نزنبر سب سب أو نزل له سب عزيز قر كوري قدر نستول دسي ولا نستفاد رأي ذو لك ذلك نزيد سبع من اللي سوى نفع قال أتحاجز أتوكي رخ الزارب تمنسي
ሰሚዑ ከም ብሸልትነት እዩ ዝሪኦ ኣጆኻ ገለ ዝብል ቃላት መፅኡ ንፉዕ ገለ ብለካ ግን እዚ ድፋዕ ኣይፈርስን እዩ ሂወት ኣይተክልን እዩ ሞራል ኣይከውነን እዩ እንታይ ዳ በቃ እዚ ናይ ሓንጎል ሞራል ጥራይ እምበር ናይ ንዋት ኣይኮነን ንምባል ስለዚ ከምዛ ተኪሩ ክሰርሕ ብዓቕሙ ወላ 1ሰርተ ቅርሺ ትኹን 20 ቅርሺ ትኹን እዚ ኣብ ስቱድዮ ክትኣት ከለካ ሻ ክትሰት ኣለካ ኣብ ክትፅሕፍ ከለካ እያ ሻ እናሰተካ ክትፅሕፍ መፅሓፍ ክትኮነካ ትኽእል እያ ወይ ንስኻ ናይ ስቱድዮ ክትክል ከለካ ንሕና ናይ ደቅኻ ኢሉ መንእሰይ ወፍያ እንተዝገብረሉ ተመራፂ እዩ ክብል ደሊ ካልእታ ናይ ውዕሉ ውጫለ ወይ ከዓ ናይ ምሊሊክ ዝብልካ እያ ኣብ ንግሪ መንገዲ ስለሰማዕኳ ደስ ስለዝብለት ነቲ ሓሳቡ ኣብ ውላትካ ሞ ንግዜኡ ተዘናግዓላ ኢኻ ኢለ ሓሳብ ይሰዲዶ ማለት እዩ ኣብ ቀፃሊ ክረክበካ ክብሮም ሚልካ ዛናተ ኣብ ክሰደለ ክሳሕፈልካየ እወ ክሰደለ ካልእ ተሳኑ ሰላም ንበሃል ማለት እዩ ንዩንዩ ኣዝየ ዝመስግን እየ ሰጠበኛ ናይ ጩረ ባንዳ ኣምፅኦ እዩ ነረ ሰደልካ ክእል ኣብ ንስኡ ክብሮም ናይ ጩራ ባንድ እዩ ዮሃንስ ሓወይ ምስ ስድራኻ ሰላም የምንየልካ ሰላም ኮይኑ ኣሎ ትግራይ ሰላምኩም ክቅፅእ ሰላም ክበዝሕ ይምነ ከምቲ ሙሴ ሓውና ዝብሎ ከዓ እቲ ሰላም ናይ ትግራይ ከዓ መሊኡ ከዓ ናባና ናብ ኤርትራ ክፈስስ ህዝቢ ትግራይ ህዝቢ ኤርትራ ካብ ስደት ክዕርፍ ካብ ከለበትበት ካብ ሞት ካብ ጥሜት ካብ ኩሉ ክዕርፍ ከዓ ኣነ እውን ሰናይ ትምኒተ እዩ ብጣዕሚ የቀኒየለ ዮሃንስ ሓወይ ታንክዩ ሪት ሓፍተ ኣምላኽ ምሕረት ኣወርደሉ ነዚ ህዝቢ ናይ ብሓቂ ናይ ብሓቂ